أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب ما ينهى من دخول المتشبهين بالنساء على المرأة. مانا بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، توسۇلىدۇ ئۇ نەرسىنى. ئۇ توسۇلغان نەرسە نېمە دېسە، ئاياللارغا ئوخشايدىغان ئەر كىشىلەرنىڭكى كىرىشىدىن ئىدى. نەگە دېسە، ئايال كىشىگە. ئايال كىشىنىڭ قېشىغا ئاياللارغا ئوخشايدىغان بىر مۇنچە نېمىلەر بار، ئەر كىشىلەر بار، يەنى ئەرلەر بار. ئۇ ئەرلەرنىڭ ئۆزى كەلسە-كەلمەس ئاياللارنىڭ قېشىغا نېمە قىلسا بولمايدۇ، كىرسىچۇ، كىرسە بولمايدۇ. ئۇنى ئىسلام دىنىمىز نېمە قىلغان، ئۇنى توسقان دەيدۇ ئەمدى. ئەمدى المتشبهين بالنساء، يەنى ئوخشىغۇچى ئەرلەر. نېمىگە دېسە، ئاياللارغا. يەنى ئاياللارغا زورمۇ زور ئۆزى ئەركەك، ئەر كىشى. ئەمما قىلىق ھەرىكەتلىرىنىڭكى ئۆزىدە ئەر كىشىگە نېمە قىلىۋالىدۇ، ئۇلار ئوخشىۋالىدۇ. ئوخشىۋالغان بولغاندىكىن، مانا بۇنداق بىر ئەرلەرنىڭكى ئاياللارنىڭكى قېشىغا كىرىشى قەتئىي نېمە ئەمەس، ئۇ ئىسلام دىنىمىزدا دۇرۇسچۇ ئەمەس. چۈنكى ئەسلىدىن ئۇلار نېمە، ئۇ ئەركەكلەر، يەنى ئەر كىشىلەر. ئەمدى بۇلار ئەسلى ئىككى. بىرسى ئەسلى يارىتىلىشىدا، ئەسلى يارىتىلىشىدا مانا شۇ نېمە ئۇ، يەنى ئاياللارغا ئوخشايدىغان بىر ئەر كىشىلەر. يەنى ئۆزى تەبىئىي ھالەتتە مۇشۇنداق گەپ-سۆز، ھەرىكەتلىرى مۇشۇنداق ئەر كىشىگە، ئايال كىشىگە نېمە قىلىپ قالىدۇ، ئوخشاپ قالىدۇ. مانا بۇنداق بولغان بولسا، بۇ نېمە ئۇ؟ ئۇنى بىز ئۇنى نېمە قىلمايمىز، ئۇنى، ۋاي، ئۇنى ھاقارەتلەپ، ئانداق، مۇنداق قىلمايمىز. ئەمما ئۇنى، ئۇ، بۇ بۇنداق بىرلىرى بار. مانا بۇنداق بىر كىشىلەرنىڭكى ئۆزىنىڭمۇ يەنە شۇ ئاياللارنىڭ قېشىغا كىرىشى ھەم نېمە ئۇ؟ مەمنۇ. يەنى ئاياللارنىڭ قېشىغا كىرىشىكى، ئۆزى نامەھرەم بولىدىغان ئاياللارنىڭ قېشىغا كىرىپ، ئۇندىن كېيىن ئاياللارنىڭ سۈپەتىنى ئۇ يەرگە دەپ، بۇنداق دەپ، ئۇ يەردە گەپنى بۇ يەرگە كۆتۈرۈپ، ئۇ يەردە بۇ يەرگە گەپ كۆتۈرۈش بىر ئىشنىچۇ ئۇلار قىلىدۇ. قىلغان بولغاندىن كېيىن بۇلارنىڭكى كىرىشى ھەم نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. يەنە بىرلىرى بار. بۇ ئەسلى ئەر كىشى. ئەر كىشى تۇرۇقۇن ئۆزى زورمۇ زور. مانا ئەركەك ئاياللارنىڭكى ئۆزى ياخشى، ئاياللارنىڭ ھەرىكەتلىرىنى ياخشى كۆرۈپ، يەنە ئاياللار بولۇۋالىدىغان. بۇ ئاياللار بولۇۋالىدىغانكى ئۆزى زورمۇ زور نېمە قىلىدۇ. مانا بۇ ئىسلام دىنىمىزدا ئۇ مەزمۇم. ئۇنى نېمە قىلىدۇ؟ ئۇنى ھاقارەتلەيدۇ، ئۇنى، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزىنى قىلساڭ بولمايدۇ دەپ ئۇنى جازالايدۇ. جازالاپ ئۇنى ئۇ يەر بۇ يەرگە، جەمئىيەتتىن ئايرىمايدىغان ھالەتكە نېمە قىلىدىغان گەپ، ئەكىۋاتىدىغان گەپ. ئەمما ئۆزى يارىتىلىشىنىڭ ئۆزىدە مانا ئاشۇنداق گەپ-سۆز، ھەرىكەتلىرىدە مانا مۇشۇنداق ئوخشاپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگەر بىر خاتا بىر ئىش قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ ياشاۋېرىدۇ. شۇ، يەنى ئەر بولۇپ، ئۇ چاغ نېمە قىلىۋېرىدىغان گەپ، ياشاۋېرىدىغان گەپ. ئەمما ئۇ يەنە مۇشۇنداق خاتا ئىشنى قىلىپ، مەن ئەمدى ئاياللارغا ئوخشىغان بولغان گەپ-سۆز، ھەرىكەتتە كىيىم-كېچەكنى ئوخشىتىۋېلىپ، ئۇنىڭدىن كېيىن ئاياللارنىڭ ئىچىگە كىرىپ، ئاياللارنىڭ ئىچىدە گەپنى ئۇ يەرگە يۆتكەپ، ئانداقكەن، مانداقكەن دەپ ئۇنداق قىلغان بولسا، بۇنىڭكى ئۆزىنى نېمە قىلىمىز، ئۇ چاغنىڭ ئۆزىنى ھەم بۇنىچۇ توسىمىز. ئۇنى جەمئىيەتتە ياشاشقا بولمايدۇ. ئۇنى ئايرىپ، باشقا يەرگە سۈرگۈن قىلىپ، ياكى بولمايدۇ، ئۇ باشقا يەردە ياشايسىز دەپ، ئۇنداق بىر نېمە قىلىش كېرەك، ئۇنى توسۇۋېتىش كېرەك. مۇنداقچۇ قىلىمىز. زەينەپتىن رىۋايەت قىلىندىكى، ئۇممۇ سەلىمىنىڭكى قىزى بولغان زەينەپتىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ زەينەپ ئۆزىنىڭ ئاپىسى بولغان ئۇممۇ سەلىمىدىن نېمە قىلىدۇ؟ رىۋايەت قىلىدۇ. شۇنداق دەپتۇ جەزمەن، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بار ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ زەينەپنىڭ قېشىدا، يەنى ئۇممۇ سەلىمىنىڭ قېشىدا شۇ ئىدى. ۋاھالۇكى شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بار ئۆينىڭ ئۆزىدە بىر مۇخەننەس شۇ بار ئىدى. مۇخەننەس. بۇ مۇخەننەس دېگەن كىم؟ ئەرەبچىدە مۇخەننەس دەيدۇ. مۇخەننەس دېگەن گەپنىڭكى ئەسلى بۇ مۇنكەسىر دېگەن مەنىدە. يەنى ئۇنىڭكى گەپ-سۆز ھەرىكەتلىرىنىڭ ئۆزى ئەركەكتەك ئۇنداق قوپال، قوپال، مۇنداق جانلىق چىقماي، ئۇ نېمە قىلىدىغان گەپ؟ سۇنۇق چىقىدىغان گەپ. سۇنۇق، مۇنداق ئېزىك، يۇمشاق، مانا مۇشۇنداقچۇ قىلىدىغان گەپ. گەپ سۆزلىرى، ھەرىكەتلىرى، مېڭىش تۇرۇشلىرى ئاياللارغا ئوخشاش. ناھايىتى نېمە ئۇ؟ قىلىقلىرى ئاياللارغا ئوخشايدىغان، مانا مۇشۇنداق نېمىلەر ئۇ؟ كىشىلەر، بۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئەرەبچىدە؟ مۇخەننەس. شۇ دەيدۇ. مۇخەننەس دەيدۇ. ئەمدى بۇ مۇخەننەس ئىككى. بۇ مۇخەننەسنىڭكى بىرسى ئەسلى يارىتىلىشتا، ئەسلى يارىتىلىشىدا مانا نېمە بار؟ ئۇنىڭكى ئىككى دانە ئەزاسى بولىدۇ. ئىككى دانە ئەزاسى بولۇپ، ھەم ئاياللىق، ھەم ئەرلىك. بۇ مۇشكىل دەپچۇ ئاتىلىدۇ. ئۇنىڭكى قايسى تەرەپتە ئىكەنلىكىنى ئۇققىلى بولمايدۇ. بىردەم ئاياللارنىڭكى نېمە قىلسا، ئاياللار، ئەرنىڭكى نېمىسى بار، مانا نەسكىرەكلىرى بار. ئەمدى ئۇ ئەر ئوخشايدۇ دېسە، ئايالنىڭمۇ نېمىسى بولىدىكەن، ئاشۇنداق نەرسە شۇ بولىدىكەن. بۇنداق بىر مەخلۇق، مانا بۇنداق بىر يارىتىشنىڭ ئۆزى، مانا بۇ ئىنسانلارنىڭ ئىچىدە مەۋجۇتكەن. بۇنى ئەمدى بىزنىڭكى فىقھىي كىتابنىڭ ئۆزىدە مۇخەننەسى مۇشكىل. بۇنىڭكى قايسى تەرەپتە ئىكەنلىكىنى ئۇققىلى بولمايدىغان مۇشكىل بولغان بىر مەخلۇق دەپ نېمە قىلىدۇ ئۇنىڭغا، ئۇنىڭ ئۈچۈن ئاتىلىدۇ. مانا بۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغىمىزدا بۇنى ئاپىرىپ جازالاپ ياكى ئۇنداق مۇنداقچۇ قىلىشقىچۇ بولمايدۇ. چۈنكى يارىتىلىشتا ئاشۇنداق بولغاندىكىن، بۇ بىر ئىنساننىڭ قولىدا كەلمىگەندىكىن، بۇنىڭكى ئۆزى خاتا بىر ئىش قىلمىغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى نېمە قىلغان گەپ، ئۇنى ھېچقانداق توسالغۇچى قىلمايدىغان گەپ. ئۇ چۈنكى بىر ياشايدۇ. يەنە قانداق بولىدۇ؟ ئۇ ئىسلام جەمئىيىتىدە مانا ئەر ۋە ئاياللاردىن باشقا يەنە بىر جىنس بولۇپ ياشايدىغان گەپ. ئىبادەت قىلىپ قالغان بولسىمۇ، مەسىلەن، ناماز ئوقۇغان ۋاقتىدا مەسچىتتە بىرىنچى سەپىدە مانا ئەر كىشىلەر تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئەر كىشىلەر تۇرغاندىن كېيىن، ئۇ توشقازغاندىن كېيىن، ئۇنىڭ ئىككىنچى سەپنىڭ ئۆزىدە كىچىك بالىلار، ئوغۇل كىچىك بالىلار تۇرىدۇ. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن نېمە تۇرغان گەپ؟ ئۇنىڭدىن كېيىن ئەگەر ئاياللارنىڭ ئايرىم نېمە بولمىسا، ئاياللار ئۇنىڭدىكى سەپتە تۇتۇپ تۇرىدىغان گەپ. ئەمدى ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بولسا، ئاندىن مۇخەننەس بىر قانچە بولغان بولسا، ئۇنىڭ ئەڭ ئاخىرىدا مۇخەننەس مۇشۇ ھالەتتە شۇ نېمە قىلىدىغان گەپ، مۇشۇ خىلدىكى ئىنسانلار بۇنى شۇ بويىچە تەرتىپ بېرىپ، ئاندىن جامائەت چىقىپ ناماز ئوقۇسا، شۇنداق مۇئامىلىچۇ قىلىدىغان گەپ. ئۇنى ئاپىرىپ سەن ئانداقكەن، مانداقكەن دەپ ئۇنىچۇ قىلمايمىز. ئەمدى مۇخەننەس، يەنە بىر مۇخەننەس بار. ئۇ مۇخەننەسنىڭ ئۆزى، ئۇ مۇخەننەس ئۆزى، ئۆزى ئەر كىشى. ئۆزى نېمە؟ ئەر كىشى. يەنى بىر ئەزاسى بار. لېكىن ئۇنىڭكى قىلىقى ھازىر دېگەندەك، قىلىقلىرى، ھەرىكەتلىرى، ئىش ھەرىكەتلىرى، كىيىم-كېچەكلىرىنىڭ ئۆزىنى بىكار تۇرماي ئاياللارغا دورىۋالىدىغان، مانا ئاشۇنداق قىلغان بىر نېمىلەر بار، مەخلۇقچۇ بار. بۇ مەخلۇقنىڭكى ئۆزى، مانا بۇمۇ ھەم ئىككى خىل بولۇپ، بۇنىڭكى ئۆزى ئەسلى تەبىئىتىدە ئاشۇنداق بىر ئاياللارنىڭ ئاۋازىدەك، ئاياللارنىڭ ھەرىكىتىدەك، مانا ئاياللارنىڭكى قىلىقلىرىدەك ئاشۇنداق قىلىقنى قىلىپ قالىدىغان. بۇنىڭكى ئۆزى نېمە؟ ئۇمۇ بىر نېمە ئەمەس ئۇ. چوڭ بىر ھېلىقى، بۇ خاتا ياكى ئۇنداق قىل، مۇنداق قىل دېمەيمىز. ئۇنى نېمە قىلمايدۇ، ئۇنى شۇ توسمايدىغان گەپ. ئەمدى يەنە بىر مۇخەننەس بار. ئۇ مۇخەننەسنىڭ ئۆزى، ئۆزى ئەر كىشى. ئۆزى ئەر كىشى بولۇپ تۇرۇقلۇق. بۇ ئادەم زورمۇ زور، ئەمما ئەر كىشى نورمال ھالەتتە ئەر كىشىلەر گەپ قىلىدۇ، ھەرىكەت قىلىدۇ، مېڭىش تۇرۇش ئاشۇنداق. لېكىن ئاياللارغا زورمۇ زور ئوخشىۋالىدىغان، مانا ئىش ھەرىكەتنى قىلىپ ئۆگىنىپ، بۇنداق قىلىۋالغان بولسا، بۇنىڭكى ئۆزى نېمە قىلىمىز، ئۇنى توسىمىز. بۇنداق قىلساڭ بولمايدۇ دەپ، ئۇنىڭكى ئەگەر چېكىدىن ئېشىپ كەتكەن ھەرىكەتلەرنى قىلغان بولسا، ئۇنى قانداق قىلىش كېرەك؟ جەمئىيەتتىن ئايرىش ياكى تۈرمىگە سولاش، مانا ھازىرقى دەۋرنىڭكىدەك بۇنداق بىر تەرەپچۇ قىلىمىز. ئەمدى يەنە بىر مۇخەننەس بار. ئۇ مۇخەننەس قاۋۇ؟ ئۇ مۇخەننەسنىڭ ئۆزى ھازىر زامانىمىزدىكى، يەنى يېڭىدىن پەيدا بولۇۋاتقان ئۆزى، ئەمدى ئاياللارنىڭ ئىچىدە، ئاياللارنىڭ ئىچىدە شۇنداق مۇخەننەس بار. شۇ مۇخەننەسە دەيدۇ. مۇخەننەسە دېگەندەك ھازىرقى نېمىدەك. بۇنىڭكى يا ئەر، يا ئايال ئىكەنلىكى ئۇقۇلمايدۇ، ئۇ شۇنىڭغا ئوخشايدۇ. يەنە بىرسى ئاندىن كېيىن ئۆزى ئايال. ئۇنىڭكى بىر ئەركەك ئەزاسىمۇچۇ يوق. نورمالدا بۇ ئايالنىڭكى ئۆزى تەبىئىي ئاشۇنداق ماڭغان ۋاقتىدىمۇ ئەرلەرگە ئوخشاش ئاشۇنداق ئاۋازى، ھەرىكەتلەر ئاشۇنداق چىقىپ قالىدۇ. چىقىپ قالغاندىن كېيىن ئۇ نېمە ئەمەس، ئۇ ئۇنچىۋالا ئۇ بىر خەتەرچۇ ئەمەس. ئۇ توغرىلىقچۇ گەپ قىلمايدۇ. ئەمدى يەنە بىر ئاياللار بار. ئۇ ئاياللارنىڭ ئۆزى، ئۆزى ئايال. نورمال ھالەتنىڭ ئۆزىدە ئاياللاردەك ھەرىكەت قىلىپ، گەپ سۆز، ئاۋازى، شەكلى ئاشۇنداق ئوخشايدۇ. لېكىن بۇ ئاياللارنىڭ ئۆزى زورمۇ زور ئەركەك زادى بولۇپ، ئەركەككە ئوخشايدىغان ھەرىكەتلەر، كىيىم-كېچەكلەر ۋە ھاكازانىكى ئاشۇنداق قىلىدىغان ئاياللارچۇ بار. مانا بۇنى نېمە قىلىمىز ئۇنى؟ ئەگەر ئۇ شۇنداق ئاشۇنداق ئىشنى قىلغان بولسا، ئۇ چاغدا بۇنى توسۇپ، جەمئىيەتتە ئۇنى باشقا يەردە ياشاشقا، ئۇ ئۇنى بىر ئامالنىچۇ قىلىدىغان گەپ. نېمىشقا بۇ بىر خاتا؟ بۇ نېمە بولىدۇ؟ خاتا بولىدۇ. ئەمدى يەنە بىر مۇخەننەس بار. يەنى يەنە بىر ھەر تەرەپتە بولغان، ھازىر زامانىمىزدا كەڭ دائىرىدە، مانا، تەشكىل شۇ ئىنساننىڭ تەبىئىتىدىن چىقىپ كەتكەن، بۇزۇپ كەتكەن، مانا، ئەقلى ھوشى جايىدا بولمىغان بىر مەخلۇقلار بار. ئۇ قاۋۇم ئۆزى يا ئەر، يەنى ئوغۇل ياكى قىز تۇرغان ئۆزىنىڭكى جىنسىي ئەزاسىنى ئۆزگەرتىش ئارقىلىق يەنە بىر مەخلۇقچۇ قىلىدىغان. بۇ يەنە بىر مەخلۇق، مەسىلەن، ئوغۇل بالا مۇشۇنداق ئىش ھەرىكەت، مۇشۇ ئوپېراتسىيە ئىشلىتىش ئارقىلىق مانا ئاياللارغا، قىز بالىغا ئۆزگىرىۋالىدىغان، قىز بالىلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ھەرىكىتى، ئۆزىنىڭكى نېمىسىنى ئوپېراتسىيە قىلىش ئارقىلىق ئوغۇل بالىنىڭكى ئەزاسىنى قىلىش بۇنداقچۇ قىلىۋالىدىغان. مانا بۇنىڭكى ئۆزى تۈپتىن نېمە بۇ؟ بۇ ھارام. بۇ نېمە بولغان بولىدۇ؟ بۇ ھارامچۇ بولغان بولىدۇ. بۇنى قەتئىي قىلىشقىچۇ بولمايدۇ. يەنى نېمىشقا؟ چۈنكى بىر ئادەم ياكى بىر ئايالنىڭ ئۆزى نورمال ئۆزىنىڭكى مۇشۇنداق بەدەنلىرىنى ئۇ يەر بۇ يەرنى مۇشۇنداق ئۆزگەرتىپ قىلسا، ئۇ نېمە ئىدى ئۇ؟ ئۇ دېگەننى ئۇ ئىسلام دىنىمىز توستى. ئاللا تائالا ئۇنىڭغا لەنەت قىلغان. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمىسى بار؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى بار. ھەم شۇنىڭدەك قۇرئانى كەرىمدىمۇ بار. بۇ ھېلىقى ئاللا تائالانىڭكى ياراتقان ئەسلى مەخلۇقنىڭكى ئۆزىنى ئۇ ياراتماي، ئۇنىڭدىكى مەن ئوغۇل بالا بولسام بولاتتى ياكى قىز بالا بولسام بولاتتى دەپ، ئۇ ئىشنى ئوپېراتسىيە قىلىش ئارقىلىق ئۆزگىرىۋالغاندىكىن، بۇ ئاللا تائالانىڭكى ياراتقان ئاش مەخلۇق خىلقىتىنىڭ ئۆزىگە رازى بولماي، ئۇنىڭغا قارشى چىقىپ، ئۆز ئىرادىسى بىلەن ئانى ئۈچۈن قىلىۋېلىقلىق. مانا بۇنىڭكى ئۆزىنى قانداق قىلىش ئىسلام دىنىمىز؟ بۇنىڭ ئۆزىنى جازالاپ، ئۇنى ئىمكان بولسا قانۇن بويىچە ئۇنى قانداق قىلغان گەپ، يا ئۆلتۈرىدىغان گەپ، يا نېمە قىلغان گەپ. ئەمما شۇ ئىشنى قىلىش ئارقىلىق، يەنى شۇ ئىشنى قىلىش ئارقىلىق شۇنداق بىر ئەر ياكى ئايال، ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى ئەر ئەرگە تېگىدىغان، ئايال ئايالغا تېگىدىغان بۇنداق ئىش بولغان بولسا، بۇنىڭكى جازاسى ئىسلام دىنىمىزدا پەۋقۇلئاددە يۇقىرى. ئۇنىڭغا مانا ئۆلىمالىرىمىز تارىختىن بۇيان، فىقھىي ئۆلىمالىرىمىز بۇنىڭكى جازالاش توغرۇلۇق ھەر خىل مۇشۇنداق قاراشلارداچۇ بولغان. بۇلارنى زىنا قىلدى دەپ زىنا بويىچە چالما كېسەك قىلىپ ئۆلتۈرۈشكە بولمايدۇ. چۈنكى نېمىشقا؟ ئۇلار بۇ زىنا دېگەن گەپ بىر ئەر بىلەن بىر ئايالنىڭكى ئوتتۇرىسىدا مانا نىكاھسىز قىلغان بىر ئىشقا بېرىلىدىغان جازا. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەر بىلەن ئەر، ئايال بىلەن ئايال قالغاندىكىن بۇنىڭغا بېرىلىدىغان جازا ئۇ يېنىك بولۇپ قالىدۇ. ئۇنىڭكى جازاسى ئەڭ ئېغىر دەرىجىدە، بەزىلەر كۆيدۈرۈپ ئۆلتۈرىمىز، بەزىلەر تامنى بوستۇرۇپ ئۆلتۈرىمىز، بەزىلەر دەيدۇ، ئېگىز يەرگە چىقىپ ئېتىپ تاشلاپ، بەدەننى پارچىلىتىپ مۇشۇنداق ئۆلتۈرىمىز دېگەن بۇلارنىڭكى جازالاش نېمىسىنى مۇشۇنداق نېمە قىلغان ئىسلام دىنىمىزدىكى ئالىملىرىمىز مۇشۇنداق كۆز قاراشچۇ بولغان. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئۆيىدىكى بۇ مۇخەننەس قانداق مۇخەننەسكەن دېسە، بۇ مۇخەننەسنىڭ ئۆزى، بىز ئۆزى ئەر كىشى بولۇپ، ئۆزى قىلىقلىرىنىڭكى، ئۆزىنىڭكى ئەسلى ئەر كىشى بولۇپ، مەن ئۆزى ئاپتوماتىك ھالەتتە، ئۆز ئىختىيارى زور ئەمەس، مۇشۇنداق ئەر كىشىنىڭكى، ئاياللارنىڭكى ھەرىكىتىنى قىلىپ، مۇشۇنداق قىلىپ قالغان بىر مۇخەننەسكەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بۇنى دەرھاللىقنىڭكى ئۆزىگە مېڭىنى ئايرىۋېتىڭلار دەپ بىر ئىشنىچۇ قىلمىغان. مۇشۇنداق ئاياللار، بۇ ئاياللارنىڭ قېشىغا باشقا ئاياللارنىڭ قېشىغىچۇ كىردى. چۈنكى ئۇ چاغنىڭ ئۆزىدە كىرگەن ۋاقتى ئۆزىدە ئۇنداق بىر خاتا بىر ئىشچۇ ئۇ يەردىن ئۇلىدى سادىرچۇ بولمايتتى. مانا شۇنداقچۇ كىردى. شۇنىڭ بىلەن دېدى يەنە مۇخەننەس. ئۇممۇ سەلىمىنىڭكى قېرىندىشى بولغان ئابدۇللا ئىبنى ئەبى ئۇمەييىگە شۇنداق دەپتۇ. نېمە دەپتۇ؟ إن فتح الله لكم الطائف غدا أدلك على ابنة غيلان دەپتۇ. ئەگەر ئاللا تائالا سىزگە تائىپنى پەتھى قىلىپ بەرسە، ئەتە، يەنى بۇندىن كېيىن پەتھى قىلىپ بەرسە، مەن سېنى غەيلان دېگەن ئادەمنىڭكى قىزىغا باشلاپ باراي. مەن باشلاپ قوياي. چۈنكى بۇ قىز مانا ئالدىنى قىلىپ ماڭىدۇ تۆتلۈك بولۇپ ۋە ئارقىنى قىلىپ، ئارقا تەرەپتىن ماڭىدۇ بۇ ئايال سەككىزلىك بولۇپ. شۇنداق نېمە لىق توشقان. مەن ئالدىنى قارىساڭ، ھەممە يېرى توشۇپ، تۆت دانە شۇ تەرەپ بار مۇشۇنداق، تۆت پارچە چىقىدۇ دەيدۇ شۇنداق. كېلىشكەن سېمىز، لىق شۇ بەدىنى توشقان، ئاجايىپ گۈزەل. ئۇنىڭكى ئارقا تەرەپتىن قاراپ ماڭساڭ، ئارقا تەرەپتىن قاراپ قالساڭ، سەككىز دانە نېمىسى بار ئۇنىڭكى، بەدەنلىرى سېمىز، رەسمىي تولۇق مۇنداق بولغاندىكىن، سەككىز دانە ھېلىقى بەدەن ئۆزى تۈرۈلۈپ قالدى، گۆش. يەنى ئاشۇ نېمە دەيدۇ، ئۇنى سەككىز دەيدۇ. مانا ئاشۇنداق بولىدۇ بۇنىڭ بەدىنى دېگەن شۇ تولغان، لىققىدە ئاشۇنداق نېمە قىلغان، ئاجايىپ قاملاشقان بىر قىز ئۇ. مەن شۇنى ساڭا مەن ئاپىراي دەيدۇ. ئەمدى بۇ يەردە تۇقبىلۇ بىئەربەئىن. مەن ئالدىنى قىلىپ ماڭىدۇ بۇ ئايال تۆت بىلەن. يەنى ئالدىنى قىلىپ ماڭغان ۋاقتىمىزدا ئايال كىشىنىڭكى، ئەسلى ئادەمنىڭكى، مانا ئىككى پۇت، ئىككى قولى بار. لېكىن ما ئادەم دەيدۇ، بۇ ئايالنىڭ ئۆزى، ئۇنىڭدىن باشقا، مانا بۇ ھېلىقى ھەر خىل ئەزالىرى مانا تۆپىگە چىقىپ، مۇشۇنداق تۇرىدۇ، يەنى تۆتلۈك. ئارقا قىلىپ ماڭغان ۋاقتىدا ئارقىدىن قارىساڭ، بۇ قانداق بولىدۇ؟ مانا ھەر خىل بەدەنلىرى شۇنداق سېمىز لىققىدە توشقاندىن كېيىن سەككىزلىك بولۇپ كېتىدۇ دەيدۇ. يەنى ناھايىتى تولغان، شۇنداق نېمە ئۇ، بەدەنلىرى شۇنداق چىڭ، ئاشۇنداق بىر ھالەتتە قىز ئۇ دېمەكچى. مانا بۇ تەرىپنى قىلىش ئارقىلىق، مانا كۆرمىگەن ئادەمنىڭ ئۆزىنى بۇ نېمە قىلدى، ئۇنى كۈشكۈرتتى. كۈشكۈرتكەن بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن بۇ بىر جىنايەت بولدى. جىنايەت بولغاندىن كېيىن قىزىقتۇرۇش. قىزىقتۇرغاندىن كېيىن، مانا مۇشۇنداق قىزىقتۇرۇش ئارقىلىق ئەرلەرنىڭكى شەھۋىتىنى قوزغاپ، مانا مۇشۇنداق قىلغان بولغاندىن كېيىن، بۇ بىر جىنايەت بولغاندىن كېيىن، شۇڭا ئىسلام دىنىمىز ئەرنىڭكى ياكى ئاياللارنىڭكى مۇشۇنداق جىنسىي ھەۋىسىنى قوزغايدىغان ھەر قانداق نەرسە، ھەر قانداق بىر نەرسە كېرەكنى قىلىش ياكى ئۇنى كۆرۈشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ئۇ ھارام. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭكى ئۆزى بۇ مۇخەننەس. مانا بۇ ئۇممۇ سەلەمىنىڭكى قېرىندىشى بولغان ئابدۇللانىڭكى ئۆزىگە بۇ گەپنى دەيدۇ، قىزىقتۇرۇپ. چۈنكى ئۇنداق بىر ھالەتتە ماڭغان ئايالنىڭ ئۆزىنى ھەر قانداق بىر ئادەم، ئەر كىشىنىڭ ئۆزى بۇنى قىزىقىپ قالىدۇ، شەھۋىتى قوزغايدۇ ئەمدى. شەھۋىتى قوزغاندىن كېيىن بۇ نېمە قىلدى؟ بۇ جىنايەت دەپ بەكىتىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، لا يەدخۇلەننە ھازا ئەلەيكۇم دېدى. كىرمىسۇن مالا، سىلىنىڭ قېشىڭغا كىرمىسۇن ئەمدى. بۇرۇن كىرىدىكەن ئەنە. ئۇ چاغدا ئۇنداق بىر ئىش سادىر بولمىغاندىكىن. بۇرۇن بىر كىرىدىكەن. ئۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۇنىڭ ئۈچۈن توسمايدىكەن. چۈنكى ئۇلارنىڭكى نېمىسىدە بۇنداق بىر ئىشچۇ يوق ئۇنىڭدىن. يا ئايال ئانداق، يا دەپ ئاياللارنىڭ ئىچكى ئەھۋالىنى، ئىچكى قىلىقلىرىنى، ھەرىكەتلىرىنى، ئەزالىرىنى، بەدەنلىرىنى ئەر كىشىگە دەيدىغان بىر ئىش يوق. بولغاندىن كېيىن نورمال ئىشنى قىلىدۇ. قىلغاندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇ چاغدا ئاياللارنىڭ قېشىغا كىرەمدۇ، بۇنداق قىلسا ئۇ دەپ توسماپتىكەن. ئەمدى مانى قىلغاندىن كېيىن شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كىرمەڭلار، كىرمىسۇن دەپ بۇنى توسۇپ، ئۇنىڭدىكى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىسمى ھەيتكەن. يەنە بىرسى ئاندىن كېيىن پاتەھمۇ دەيدىكەن، شۇ بىر ئادەمنىڭ ئىسمى ئىكەن. بۇنى ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام باشقا بىر يەرگە پالىۋېتىپتىكەن. پالىۋېتىپتىكەن. سەن مەدىنەنىڭ جەمئىيىتىگە كەلمە. سەن مۇشۇنداق ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى مۇشۇنداق ئىشلارنى مۇشۇنداق توسۇش ئارقىلىق بۇنى نېمە قىلىدىكەن، بۇزۇۋاتىدىكەنسەن. ما پاكىز جەمئىيەتنىڭ ئۆزىنى پاسكىنا قىلىۋاتىدىكەنسەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىلىۋاتىدىكەن، ئۇنى پالىۋاتىدىكەن. ئۇنىڭكى بىر رىۋايەتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىسمى ھەيت. ھەيت دەپ مۇنداق ئاتىلىدۇ. بۇنداق دەپ ئاتىلىدىكەن. ئەمدى بۇ ھەيت دېگەن ئادەمنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا غەيلان دېگەن گەپ، شۇ تائىپ، يەنى بەنى سەقىپ قەبىلىسىدىكى كاتتىلىرىدىكى بىر ئادەمكەن. ئۇنىڭكى ئىسمى، ئۇ ھېلىقى قىزنىڭ ئىسمى نادىيەمۇ بىر قىزكەن، بىر ئايالكەن. نادىيەمۇ ئۇنىڭكى قىزىنىڭكى ئىسمى ئاشتاق نېمە ئىكەن؟ يەنى نادىيەمۇ ئاشتاق دەيدىكەن، ھەيت دەپ ئاشتاق ئاتىلىدىكەن ئۇنىڭكى ئىسمى. يەنە باشقا رىۋايىتىمىزدە بۇ ھەيت دېگەن ئادەمنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئاياللىرىنى ۋە باشقا يەردىكى قىزغا مۇشۇنداق نېمە قىلىدىكەن، كىرىپچۇ تۇرىدىكەن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى ئاڭلىغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنىڭكى ئۆزىنى نېمە قىلىدىكەن، ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنىڭ ئۈچۈن توسۇۋاتىدۇ. ئەمدى بۇنىڭدىن كېيىن كەرسىچۇ بولمايدۇ دەپ مۇشۇنداق نېمە قىلىدىكەن، ئۇنى ئاتايدىكەن. ئەمدى باشقا بىر رىۋايەتنىڭ ئۆزىدە بۇنىڭكى ئىسمى ماتە دەپ ئاتاپتۇ. ھەيت ئەمەس، ماتە دەپ مۇنداقمۇ ئاتىلىدىغان مۇشۇنداق نېمە باركەن، ئىسىملارچۇ باركەن. ھەر خىل، يەنى. مەدىنەمدە يەنە بولىدۇ باشقا، يەنە باشقا مۇخەننەسلەرمۇچۇ باركەن. شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداق بوپتىكەن. ئۇنىمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا مۇشۇنداق ئىش قىلغاندىن كېيىن بۇنى بولمايدىكەن، بۇ ئارىلىشىپ تۇرسا كىرىپ بولمايدىكەن دەپ ئۇنى باشقا يەرگە پالاپ، مۇشۇنداقچۇ قىلىۋاتقان ئىكەن. ئانداق بولغاندىكىن، بۇنىڭغا قارىتا مۇشۇنداق مۇخەننەس بولغان ئەر كىشىلەرنىڭ ئۆزى قىلىقنى قىلغان ئادەمنىڭ ئۆزى ئاياللارنىڭ قېشىغا كەلسە-كەلمەس كىرىشچۇ بولمايدۇ. كىرىشچۇ بولمايدۇ، ئارىلىشىپ ئۆتۈشكە. بۇنى نېمە قىلىش كېرەك؟ ئۇنى توسۇپ، ئايرىپ، باشقا يەرگە ئايرىپ، پالىۋېتىش كېرەك. مانا بۇ ھەدىسكە ئاساسەن. توسۇلىدۇ دېگىنىچۇ شۇ. باب نظر المرأة إلى الحبش ونحوه من غير ريبة. مانا بۇ ئايال كىشىنىڭكى ھەبەشلەرگە قارىشىنىڭكى بايان قىلىشنىڭكى بابىدۇر دەيدۇ. ئەمدى يۇقىرىدىكى باب ۋە ھەدىسلەرگە ئاساسەن، مانا ئەرلەرنىڭكى ئاياللارغا قارىشى ۋە ئاياللارنىڭكى شۇنىڭدەك يەنە ئەرلەرگە قارىشى دېگەندەك ئوبدانچۇ ئەمەس. چۈنكى بىر-بىرسىگە قارىدى دېگەن گەپ ئېھتىياج بولۇپ قالسا مەيلى. مەسىلەن، دوختۇركەن، بىر يەرگە بارىدىكەن، ساتىدىكەن، ئالىدىكەن، مۇنداق ئىش. ئەمما شەھۋەت يۈزىسىدىن، شەھۋەت يۈزىسىدىن ئۇ چاغدا ئەرنىڭكى ئاياللارغا قارىشى ئۇ چاغدا قەتئىي بۇچۇ دۇرۇسچۇ بولمايدۇ ئەمدى. ئەمدى شۇنىڭدەك، مانا ئاياللارنىڭ ئەسلى قارىشى دۇرۇس ئەمەس. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىنىڭ نەزىرىدە ئاياللارنىڭكى مۇشۇنداق باشقا جىنسنىڭكى ئۆزىگە مۇشۇنداق ئەرلەرگە قارىسا نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما دۇرۇس بولمايدىغان تەرەپ ئەرلەرنىڭكى ئاياللارغا قارىشى بولمايدۇ. بىكار كەلسە-كەلمەس شەھۋەتتە بۇنداق قارىشى بولمايدۇ دەپ قارايدىكەن. ئەمدى ئايال كىشىنىڭكى ھەبەش. ھەبەش دېگەن بۇ قارىلار. يەنى قارا نېگىرلارغا قارىشىنىڭكى بايانى ۋە ئۇ قارا نېگىرلارغا ئوخشايدىغان يەنە باشقا كىشىلەر بولۇپ قالغان بولسا، مانا ئاياللارنىڭكى قارىشى ئۆزىمۇ نېمە ئۇ، نېمە بولىدۇ؟ دۇرۇسچۇ بولىدۇ. مەسىلەن، نېمىسىز؟ من غير ريبة. يەنى شەكسىز، گۇمانسىز ئايال كىشىنىڭ ئۆزى ئەرلەرگە قارىسا، قارىغان ۋاقتىدا مانا ئاياللارنىڭكى قەلبىگە مۇنداق بىر شەك چۈشۈپ ياكى بىر گۇمان چۈشۈپ، يا ئانداقكەن، مانداقكەن دەپ بىر يامان نىيەت بولمىسا، ئۇ چاغدا ئەرلەرنىڭكى ئۆزىگە ئاياللارنىڭ قارىشى نېمە ئۇ؟ دۇرۇس. ئەمما شەھۋەت بىلەن قاراش، قىزىقىپ قاراش دېگەنلىكلەرنىڭ ئۆزى ئايال كىشىنىڭكىمۇ يەنە ئەرلەرگە قارىشى نېمە ئەمەس ئۇ؟ دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ما بۇخارىيدىن باشقا، باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە مانا ئۇممۇ سەلىمە مۇشۇنداق بولغان ۋاقتىدا ئابدۇللا ئۇممۇ مەكتۇمنىڭكى قېشىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى كۆرگەن ۋاقتىدا، شۇ سىلەر يۈزۈڭنى يېپىڭلار دەيدۇ. دېگەندىن كېيىن، يا رەسۇلاللا، بۇ ئادەمنىڭكى ئۆزى كۆزى قارىغا تۇرسا، قانداق قىلىپ مانا بىزنى كۆرىدۇ، بىز نېمىشقا ئۆزىمىز ياپىمىز دېگەن ۋاقتىدا، ئەمما سىلەر كۆرەمسە قانداق قىلىسىلەر؟ ئۇ قارىغا بولسا سىلەر كۆرىسىلەرغۇ دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مۇشۇنداق توسقان نېمىسى بار، ھەدىسى بار. ئەمدى بۇنىڭغا ئاساسەن ئۆلىمالىرىمىز بۇ يەردە شۇنداق بولسىمۇ ئەر-ئاياللارنىڭكى ئەرلەرگە بىكاردىن بىكار قاراشچۇ دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھىنىڭ نەزىرىدە قاراش نېمە ئۇ؟ ئېھتىياج مۇنداق بولۇپ قالسا دۇرۇس. ئەمدى قالغان ئۆلىمالارنىڭكى يەنە قاراشتىمۇ زۆرۈر بولۇپ قالغان ۋاقتىدا، مەسىلەن، ئىلىم بېرىش ۋە ھاكازا بىر ئىش ياكى بىر يەرگە گۇۋاھ بېرىش ياكى مۇشۇنداق بىر ئالاقە بىر ئىشلىرى باركەن. ئۇ چاغدا بىر-بىرسىگە قاراپ تۇرۇپ، مۇنداق بىر قىلىپ شەھۋەت بولمىسا، ئۇنىڭدىن يامان نىيەت بولمىسا، يامان غەرەز بولمىسا، ئۇ چاغدا بۇنىڭ قارىشى بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ ئۇ چاغدا قاراپ مۇشۇنداق قىلسا بولىدۇ دەيدۇ. ئەمدى مانىڭدا ئىمام بۇخارىي قارىسا بولىدۇ دەپ تۆۋەنكى ھەدىسكە قارايدۇ، بابنى قويۇپ تۆۋەنكى ھەدىسنى كەلتۈرىدۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئانھادىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشەم، كۆردۈم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ياپىدۇ مېنى ئۆزىنىڭكى كوينىكى بىلەن. مېنى نېمە قىلىدۇ؟ ياپىدۇ. ۋاھالۇكى مەن قارايمەن، ھەبەشلەرگىچۇ قارايمەن. ھەبەشلەرگە، يەنى قارا نېگىرلەرگە. قارا نېگىرلەرگىكى ئۇ يەرگە نېمە قىلىمەن؟ مەن قارايمەن. ھالىتىكى ئوينايدىلار، ئۇلار مەسچىتتە نېمە قىلىدۇ؟ ئوينايدۇ. دەيدۇ. ئەمدى بۇ ۋەقەنىڭ ئۆزى تارىخىي ھىجرەتتىكى 7-يىلى ئەتراپىدا بولغانىكەن. 7-يىلى ئەتراپىدا بولۇپ، شۇ ۋاقىت ئۆزىدە مۇشۇ ھەبىستان تەرەپتىنمۇ بىر مۇنچە ئادەملەرنى، قارا نېگىرلارنىڭ ئۆزى ئۆمەك بولۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كەلگەن ئىكەن. كەلگەن ۋاقىت ئۆزىدە شۇ مەسچىتنىڭكى ئەتراپىدىكى ئەشياگە چۈشۈپ، ئۇلار ئۆزىنىڭكى مۇشۇ ھېلىقى ئۇسسۇل ئوينايدىغان، مۇشۇنداق بىر ھەرىكەت قىلغان، مۇشۇنداق قىلىچلىرى، نەيزىلىرى، ھاسىلىرى بار ئىدى. شۇنداق نەرسە بىلەن ئېلىپ كېپتىكەن. كەلگەن ۋاقتىدا ئۇلار بىر مەزگىل ئۇ يەردە تۇرغاندىكىن، ئۇلار شۇ ئىشنى قىلىدىغان بىر ئادىتى بولغاندىكىن، شۇ ئىشنى قىلىش ئارقىلىق بۇ ئىشنى قىپتىكەن. قىلغان ۋاقتى شۇ چاغنىڭ ئۆزىدە مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئائىشەمنى مانا ئاپىرىپ، ئائىشەمنىڭكى ئۆزى كۆرىدىغان، يەنى باشقا رىۋايەتتە، «سىز قارامسىز، قانداق قىلىسىز؟» دېگەن ۋاقىتتا، «مەن كۆرسىتەي» دەپ ئاپىرىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇنى كۆرسىتىدۇ. كۆرسەتكەن ۋاقتىدا مانا ئۇنىچۇ ئائىشەمچۇ ئۇنىچۇ كۆرىدۇ. ئەمدى بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، ئائىشەمنىڭكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قارىشىنىڭ ئۆزى كىچىكتى. بالاغەت يەتمىگەن دېگەندەك مۇنداق بىر گەپنى قىلىدۇ. لېكىن ئائىشەمنىڭكى ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ تارىخىي ھىجرەتتىكى 7-يىل ئەتراپىدا بولغان بولسا، ئائىشەمنىڭكى ئۆزى بۇ يەردە 15-16 ياشقا كىرگەن ۋاقىت. ئۇنداق بولغاندىكىن بالاغەت يېتىپ بولغان ۋاقىت. مانا بۇ پەيغەمبەر بىلىپ بولغاندىكىن زادى 9-10 ياشتا بالاغەت يېتىپ بولىدۇ. يېتىپ بولغان بولغاندىكىن بۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئۇنىڭغا دۇرۇس قىلغان. ئەگەر مۇشۇنداق بىر ياش قىزلار، مۇشۇنداق بىر ياشلار بولۇپ قالغان بولسا، ئۇنداق بىر يامان نىيەتتە بولمىسا، ھەم ئۆزىنىڭكى قالاش نېمىسىگە بىر لايىق بولغان بولسا، ئارىلىشىپ، مۇنداق قىلماي ھازىرقىدەك ئاشتاق قىلغان بولسا، مەن ئايرىم بىر يەردە تۇرۇپ، ئۆزىنىڭكى مەلۇم دەرىجىدە كۆڭلىنى ئېچىش ئارقىلىق، ئۇنىڭكى ئىچ پۇشۇقى ۋە ھاكازا بىر نەرسە چىقىرىش ئارقىلىق مۇنداق قىلسىچۇ بولىدۇ. ئەگەر ئۇنىڭدا شەھۋەت قىلىپ، مۇنداق يامان بىر نەرسىچۇ بولۇپ قالمىسا، ھەم قارىغان ۋاقتىمىزدا شۇ ئەرلەرنىڭكى قىلىۋاتقان ئىشلارنىڭ ئۆزى، مانا بۇ ئاياللارنى جەلپ قىلىدىغان ياكى نېمە قىلىدىغان بۇ يامان بىر ھەرىكەت بولمىسا، شۇنداق ئۆرەت جايلىرىنىڭ ئۆزى ئېچىلىپ قالمىسا نېمە قىلىدۇ؟ بولىدۇ دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ھەتتاكى بولغان ئىدىم مەن، مەن ئانداق بىر كىشىكى مەن زېرىكتىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەمەس. زېرىككەن كىشى ئۇلارغا قاراپ مەن بولدۇم دەيدۇ. زېرىكىپ كەتكەن قەدەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭ يېنىمدا تۇرۇپ، مۇشتاق شۇ نېمە قىلدى؟ قارىدى. قاراش نېمە قىلغان؟ مەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئارقىسى دۈمبىسىدە تۇرۇپ، مەن ھېلىقى زاڭاقنىڭ ئۆزى دۈمبىسىنىڭ ئۈستىگە قويۇپ، بۇدۇق نېمە قىلدىم؟ قارايتتىم دېگەن باشقا رىۋايەتتە چوپ بار. مانا مۇشۇنداق قىپتىكەن پەيغەمبەر ئەلەيھىسسالام. ئۆزىنىڭ نېمىسىدە، يەنى كىچىك بولغاندىكىن، كىچىك بالىلارنى، قىز بالىلارنىڭ ئۆزى ئاشۇنداق ئىشقا نېمە قىلىدۇ، مانا ئۇنىڭغا قىزىقىدۇ دەپ ئاشۇنداق قىپتىكەن. شۇنىڭ بىلەن ئەمدى پەقدۇرۇ دېگەن تۆۋەنكى، ئۆتكەن ھەدىسكە ئاساسەن ئائىشەمنىڭ گېپى. ئاندىن ئۇنىڭدىن ئائىشەم شۇنداق دېدى: سىلەر قەدىر قىلىڭلار يېڭى، يېشى تېخى يېڭى بولغان، يەنى ياش قىز بالىلارنىڭكى قەدرىنىچۇ قىلىڭلار. يەنى ياش قىز بالىلارنىڭكى قىلىشقا تېگىشلىك بولغان بىر خىل نېمە بار، ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزى قىزىقىدىغان بىر ھەۋەس، بىر نەرسە كېرەكلىرىچۇ بار. سىلەر شۇنىڭكى ئۆلچەپ، ھە، ما قىز بالا، ما قىزىم مانچە ياشقا كىردى. كىرگەندىن كېيىن ئەمدى بۇ چوڭ بىر ئايال ئەمەس. ئۇنداق بولغان ئۇنى بۇنى قىزىپ قالىدۇ، ئۆلچەڭلار دېگىنى شۇ. بۇنى ئۇنى بۇنىغا نېمە قىلىڭلار؟ مانا، مەسىلەن، 8، 4-5 ياشنىڭ ئۆزىدە قوچاق ئوينىمى، نېمە ئوينايدىغان، قوچاق ئوينايدىغان، ئۇنىڭدىن كېيىن يەنە بىر ئوينايدىغان، ئۇنىڭدىن كېيىن بىر نەرسە ئوينايدىغان، توپ ئوينايدىغان، ئۆزىگە تۇشلۇق. مۇشۇنداق ئويۇنچۇق ئوينايدۇ. ئۇنىڭدىن كېيىن قانداق قىلىپ ئۇنى سەل چوڭ بولغاندىن كېيىن يەنە ئۆزىنىڭكى نېمىسى قالغۇسى باشقا بىر ئىشنى، نېمە قىلىپ قارىغۇسى كېلىدۇ. ئۇنداق بولغاندىكىن دەيدۇ ئائىشەم، شۇندىكى شۇ ياش قىز بالىلارنىڭكى ئاشۇ ئەھۋالىنى سىلەر ئىگىلەپ، ھەر بىر باسقۇچنىڭ ئىچىدە نېمە قىزىققانلىقى نېمىسى شۇ بار. سىلەر شۇنىڭغا قاراپ ئۇنى شۇ، ئۇنى ئۆلچەپ بەكىتىپ، ئۇنى مۇنداق قىلىڭ قىزىم، مانا مۇنداق كۆرۈڭ دەپ قىلىپ بېرىڭلار. ھەرگىز نېمە قىلماڭ ئۇنى، توسماڭلار. شۇنداق قىلىڭلار. چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا ئاشتاقچۇ قىلغانتى دەيدۇ ئەمدى. يەنى ما ھەدىسىمىزدە ئەل ھەرىسەتى ئەلە لەھۋى دەپتۇ. يەنى مۇشۇنداق ئويۇن تاماشىغا، مۇشۇنداق قىلىقنىڭ ئۆزىگە سەل ھېرىس قىزلارنى دەپتۇ. ھەممە قىزلار ئوخشاش بولمايدۇ. بەزىلەر سەل ئويۇن قېپى چىقىدۇ، بەزىلەر سەل تۆۋەن، بەزىلەر ئۇنداق ئىشقا كارى يوق چىقىدۇ. ئەمما ئويۇن قېپى قىز بالا بولغان بولسا، سىلەر بۇنىڭكى قەدرىنى قىلىپ، شۇ ۋاقىتتا ئويۇن تاماشىنىڭ ئۆزىگە ئۆز لايىقىدا ئۇنىڭغا نېمە قىلىڭلار، رۇخسەتچۇ قىلىڭلار. دەپ، مەن ئائىشە مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ. ئەمدى، مەن مۇشۇ ھەدىسقە دەيدۇ ئىمام بۇخارىي، مۇشۇ ئاياللارنىڭكى مۇشۇنداق ئەرلەرگە مۇشۇنداق قارىشىنىڭ ئۆزى نېمە ئىكەن، ئۇ دۇرۇس ئىكەن. شۇڭا بۇ ئۆلىمالىرىمىز ئاياللارنىڭكى مۇشۇنداق ئەرلەرگە قارىشىنىڭكى ئۆزىدە ئىختىلاپ قىلىشىپ كەپتۇ. بىرسى ماۋۇ، يەنە بىرسى ئاندىن كېيىن باشقا، سۈنەن كىتابلارنىڭ ئۆزى، سەھىھ ھەدىسنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئاياللىرىنى ئابدۇللا ئىبن ئۇممۇ مەكتۇمنىڭكى ئۆزىدىن نېمە قىلغان، ئۇنى توسقان. ئۇنداق بولسا بۇ قانداق قىلىمىز دېگەن ۋاقتىمىزدا بەزەنلەر بۇنى مانا تەرجىمە قىلسا بولىدۇ دەپ، بەزەنلەر ياق قىلساقچۇ ئاياللارمۇ قارشى بولمايدۇ. قانداقكىن ئەرلەرنىڭكى كەلسە-كەلمەس ئاياللار قارشى بولمىغاندەك، ئاياللارنىڭ قارشى بولمايدۇ دەپ مۇنداق نېمە قىلىدىكەن، قارايدىكەن. ئەمدى مۇشۇنداق نېمە قىلىدىكەن، ئۇنى قارايدىكەن. ئەمدى ھەر ئىككىلا تەرەپ بۇ ئىككى مەسىلە، ئىككى ھەدىسنىڭ ئۆزىگە ئۆزىگە چۈشۈشلۈك جاۋابچۇ بەردى ئەمدى. بابۇ خۇرۇجى نىسائى لىھەۋاجىھىننە. بۇ ئاياللارنىڭكى ئۆيىنىڭكى سىرتىدىن، ئۆيىنىڭكى سىرتىغا چىقىشنىڭكى بابىدۇر، بايان قىلىشنىڭكى بابىدۇر، ئۆزىنىڭكى ھاجەتلىرى ئۈچۈن. مەسىلەن، ئايال كىشىنىڭكى ئۆيىنىڭكى سىرتىدا ئۆزىنىڭكى نېمىسى باركەن، ھاجىتى باركەن. ئەسلىدە ئايال كىشىنىڭ ئۆزى، مانا، بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئاياللىرىنىڭ ئۆزى ھەر قانداق ۋاقىتتا ئەڭ ياخشى ئىش نېمە ئىدى؟ ئۆيدە ئولتۇرۇش. ئايەت بار بۇ چاغنىڭ ئۆزىدە، «ۋەقەرنە فى بۇيۇتىكۇننە» دەپ، مانا، ئۆزىنىڭ ئۆيلىرىدە ئولتۇرسۇن. ئاللا تائالا مانا چۈشۈرگەن شۇ ئايەتنى تىلاۋەت قىلىپ ئۆيدە ئولتۇرسۇن دېگەن مەزمۇن نېمە بار؟ ئايەتچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا ئاساسەن سىرتقا چىقماسلىق كېرەك. لېكىن بۇنىڭكى چىقىشقا بولىدۇ دېگەننىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇنىڭغا ئۆزىنىڭ ئېھتىياجى بولۇپ قالغان بولسا، مەسىلەن، خالاغا چىقىش، ئاتا-ئانىسى ئۆيگە بېرىش، باشقا ئىشلارنى قىلىش دېگەندەك زۆرۈر ئاشۇنداق بىر ئىشلار بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە نېمە دەيدۇ؟ چىقسىچۇ بولىدۇ. بۇنىڭغا نېمە قىلىندى دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ رۇخسەت بېرىلدى دەيدۇ. مۇشۇنىڭ ئۈستىگە باب ئەمدى. ھەدىس نېمە؟ ھەدىس ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئائىشە. چىقتى سەۋدە، زەمئەنىڭكى قىزى بولغان سەۋدە بىر كېچىسى ئۆيىنىڭكى، ئۆيدىن، ئۆزىنىڭ ئۆيىدىن سىرتقا چىقىپتۇ. مەن ھاجەت قىلىمەن يۇ دەپ. بەلكىم شۇ ئىش ئۈچۈن. چىققاندىن كېيىن شۇڭا بۇنى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كۆرۈپ قالدى. كۆرۈپ ئۇنى تونۇپ قالدى دەيدۇ. چۈنكى سەۋدە رەزىياللاھۇ تائالا چوڭكەن ئەمدى. سېمىز، سەل يوغىنراق بىر ئايالكەن. بۇنى تونۇپ قاپتۇ. تونۇپ قاپ دېدىكى، ئىننەكى ۋاللاھى يا سەۋدە، جەزمەن سەن، ئاللا بىلەن قەسەمكى، يا سەۋدە، مەخپىي بولالمايسەن سەن بىزگە. بىزگە سەن مەخپىي بولالمايسەن. ھەرقانچە مۇشۇنداق مەن خەق كۆرمىسۇن دېسەڭ، بىز كۆرۈپ قالدۇق بۇنى. دەپ، مانا بۇنى ئۆمەر رەزىياللاھۇ شۇنداق دەيدۇ. ئۆمەر رەزىياللاھۇ دېگەندىكى، چىقما سەن، ئۆينىڭ سىرتىغا چىقىپ قالساڭ خەق تونۇپ، ئۇ چاغدا توغرا بولمايدۇ دېگەن گەپ. دېگەندىن كېيىن ئاندىن دەرھال بۇ گەپنى ئوقۇپ، شۇنىڭ بىلەن قايتتى دەيدۇ. بۇ نېمە؟ بۇ سەۋدە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا قېشىغا كەلدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى، ئۇ گەپنى شۇ نېمە قىلدى؟ دېدى. ئۆمەر مۇشۇنداق دەيدۇ، مەن تەرەت سۇندۇرىمەن دەپ سىرتقا چىققانتىم، ياق باشقا بىر ئىش بارتى، مەن شۇنىڭغا چىققانتىم. ئۆمەر مۇشۇنداق دەۋاتىدۇ دېگەندىن كېيىن، ۋاھالۇكى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى ھۇجرىمدىچۇ ئىدى. ھالىتىكى كەچقۇرۇنچۇ يېمەك يەۋاتىتتى. مېنىڭكى ئۆيۈمدە كەچقۇرۇن يېمەك يەۋاتىتتى. شۇ ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ، مۇشۇ گەپنىچۇ دەپتۇ. ۋە جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قولىدا ھەر ئاينا بىر ئەرەق چۇ بارتى. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قولىدا بىر يەيدىغان مۇشۇنداق شورپىدەك بىر نەرسە بارتى. شۇنىڭ بىلەن شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا ۋەھىي نېمە قىلىندى؟ چۈشۈرۈلدى. ۋەھىي چۈشۈپتۇ. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ۋەھىيچۇ كۆتۈرۈلدى. ۋە ئۇنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، جەزمەن ئىزىن بېرىلدى سىلىگە، شۇكى چىققايسىلەر، سىلىنىڭكى ھاجەتلىرى ئۈچۈن، سىلىنىڭكى ھاجەتلىرىڭلار ئۈچۈن ئۆيدىن سىرتقا چىقساڭچۇ بولىدۇ. مانا بۇنى ماڭا ئاللا تائالا ۋەھىي قىلىش ئارقىلىق بۇنى ئۇقتۇردى دەپتۇ. بۇنى نېمە قىلدى؟ ئۇقتۇردى دەپتۇ. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇ ھەدىسكە ئاساسەن، ئەمدى بولۇپمۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللىرىنىڭ ئۆزى چىقىشقا بولمايتتى. شۇنىڭدەك باشقا ئاياللارنىڭ كەلسە-كەلمەس سىرتقا چىقىشى بولمايدۇ. ئەڭ ئوبدان يەر نېمە؟ ئاياللارنىڭ ئۆيى بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇنىڭغا ئاساسەن داۋاملىق ئۆيدە تۇرۇشقا مەن بولمايدۇ. ئۇ ئاياللارنىڭ سىرتىدا، چۈنكى ئىجتىما، جەمئىيەت بولغاندىكىن بىر-بىرسىگە ئېھتىياج چۈشىدىغان. ئۇنداق بولغاندىكىن بىر ئېھتىياج بولۇپ قالغان ۋاقتى ئۆزىدە بۇ ئاياللارنىڭكى سىرتقا چىقىپ، شۇ ئېھتىياجى قامداپ مۇشۇنداق قىلسىچۇ بولىدۇ. يەنى، ئايەتنىڭ ئۆزىدە قەرنە فى بۇيۇتىكۇننە دېگەن گەپ، يەنى ئۆزىنىڭكى ئۆيۈڭدە تۇرۇڭلار دېگەن گەپ، يەنى ئۆزىنىڭ زۆرۈر ئىش بولمىغان ۋاقتى ئۆزىدە سىرتقا چىقماي، داۋاملىق ئۆيدە تۇرۇشنى ئاساس قىلىڭلار. ئەگەر ما ھەدىسكە ئاساسەن، ئاندىن كېيىن ئۇ تەخسىس بولۇپ، ئۇنداقچە زۆرۈر ئىش بولۇپ قالسا نېمە دېگەن گەپ؟ زۆرۈر ئېھتىياجىڭلار ئۇبۇرنى چىقىدىغان يا ئېلىپ ئېلىش-بېرىش قىلىدىغان يا بىر يەرگە بارىدىغان زۆرۈركەن. ئۇ چاغدا باشقىلار قىلمايدىكەن، يا ئېرىڭمۇ يوق، ئۇ چاغدا سىز قىلىدىغان قالغان ئىكەنسەن. ئۇنداق بولغاندىكىن سىرتقا، ئۆيگە سىرتقا چىقساڭ نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ دېگەن نېمە بولىدۇ ئۇ؟ گەپچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. بۇ ئايال كىشىنىڭكى ئۆزىنىڭكى ئېرىدىن ئۆيىنىڭكى سىرتقا چىققان ۋاقتىدا رۇخسەت سوراشنىڭ بابىدۇر. نەگە؟ مەسچىتكە ۋە مەسچىت غەيرىگە. ئەمدى يۇقىرىدا ئۆزىنىڭكى ئېھتىياج دېگەن ئاساسەن نېمە؟ ئۇبۇرنى، ھاجەتخانا. ھاجەتكە چىققان ۋاقتىدا چىقسا بولىدۇ. بۇ شۇنچىلىك تەخسىس. ئەمدى ما يەردە دەيدۇ ئىمام بۇخارىي، ئەمدى مەسچىت ۋە باشقا چىققان ۋاقتىدا جەزمەن ئايالنىڭ ئۆزى قانداق قىلىش كېرەك؟ ئۆزىنىڭكى ئېرىدىن رۇخسەتچۇ ئېلىش كېرەك. بولمىسا مەسچىت چىقىشنىڭكى ئۆزى ياخشى بىر ئىش. ياخشى بىر نېمە ئىش؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام زامانىدىكى چىقتى. شۇنداق بولسىمۇ، مانا مەن مەسچىت چىقايمۇ، چىقمايمۇ ياكى باشقا يەرگە بارايمۇ، بارمايمۇ دەپ ئېرىنىڭكى رۇخسىتىنى ئېلىپ، ماقۇل دېسە چىقىڭ، دېمىسە چىقماڭ. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە باب دەيدۇ ئەمدى. يەنە سالىمدىن رىۋايەت قىلىپ، سالىم بولسا ئۆزىنىڭ ئاتىسى بولغان ئابدۇللا ئىبنى ئۆمەردىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. قاچانكى رۇخسەت سورىسا، سىلىنىڭ بىرىڭنىڭ ئايالى مەسچىت چىقىشقا رۇخسەت سوراپتۇ. ۋە مەسچىت چىقاي دەپ، چىقايمۇ دەپ، چىقىمەن دەپ رۇخسەت سوراپتۇ. چىققان بولسا، ئاشۇنداق سورىغان بولسا، سىز بۇ ئايالنى نېمە قىلماڭلار، توسماڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى. ئۇنداق بولغاندىكىن رۇخسەت سورىغان ۋاقتىدا مەسچىت چىقاي دەپ، ۋە ئۇندىن باشقا يەرگە ئۆزىگە چىقاي، يا ئاتامنىڭ ئۆيىگە بېرىپ كېلەي، يا باشقا بىر ئىش بار، يا ئۇنداق مۇنداق دېگەن بولسا، رۇخسەت بېرىپ ئۇنىڭغا شۇ قىلغان ئىشنىڭ ئۆزى ئۇ ئاياللارنىڭكى زەرەر مۇنداق بىر نەرسە ئەمەس. ئۇنداق بىر ھارام بىر ئىشچۇ يوق. ئۇنداق بولغان ۋاقىتتا شۇنى قىلىپ كەل دەپ رۇخسەت بېرىشچۇ كېرەك. ئىللاكى ئۆيدە ئولتۇرسەن دېيىشچۇ بولمايدۇ، دەيدۇ ئەمدى. باب ما يحل من الدخول والنظر إلى النساء في الرضاع. بۇ بىر نېمەسىنىڭ بابىدۇركى، ھالال بولىدۇ ئۇ نەرسە كىرىشتىن ۋە قاراشتىن كىمگە؟ ئاياللارغا. مانا ئاياللارنىڭ ئۈستىگە كىرىش، ئاياللارغا قاراش نېمىدە؟ رىزادا. مانا رىزا تۇغقىنىنىڭكى ئۆزىگە، رىزا تۇغقىنىدا بولغان ۋاقتىدا شۇ رىزا تۇغقىنىنىڭكى ئۆزى يا ئاكىسى ياكى ئىنىسى، رىزا تۇغقىنىنىڭكى ئۆزى يا تاغىسى ئىكەن. تاغىسى بولغان ۋاقتى ئۆزىدە، ئۇ چاغدا بۇ ئادەمنىڭ ئۆزى شۇ ھېلىقى قىزغا يا شۇ ئايالنىڭ ئۆزىگە قاراپ ھەم ئۇنىڭ ئۆيىگە كىرىپ مۇشتاق قىلسا نېمە ئۇ دۇرۇس دەيدۇ ئەمدى. في الرضاع دېگەن شۇ. يەنى ئاياللار، ئەرلەرنىڭكى ئاياللارغا قارىشى، ئاياللارنىڭ ئۆيىگە كىرىشى، ئۇ ئايال جەزمەن ئۇ ئادەم بىلەن رىزادا تۇغقان بولۇشى كېرەك. ئەمما كەس-كەلمەس تۇغقىنى يوق ياكى ئۆزىنىڭكى مانا مەھرەم بولمايدىغان، مانا نامەھرەم بولىدىغان تۇغقانلىرىنىڭ قېشىغا قەتئىي، نامەھرەم بولغان ئاياللارنىڭ قېشىغا كىرىش قەتئىيچۇ بولمايدۇ. بۇ قايا قانداق بولىدۇ؟ ئۆزىگە نېمە بولىدىغان، مانا نامەھرەم بولمايدىغان نېمىلەر بار؟ ئەر كىشىنىڭكى تۇغقانلىرى بار. ياكى ئۇ تۇغقاننىڭ نەسەبتىن بولىدۇ، ياكى رىزادىن بولىدۇ. شۇ رىزادىن بولىدىغان تۇغقان نەسەبتىن بولغان تۇغقانغىچە ئوخشايدۇ. ئۇنداق بولغاندىكىن رىزادا بولغان تۇغقان، مەسىلەن، بىر ئايالنىڭ ئۆزى، مانا بىر قىزنىڭ ئۆزى بىر ئايال ئېمىپتۇ. ئەمگەن بولسا شۇ ئايالنىڭكى ئېرى، ئۇ ئايالنىڭكى ئاكا-ئىنىسى، شۇنىڭدەك شۇ ئايالنىڭ بالىلىرى شۇ ئەمگەن قىزنىڭ نېمىسى بولىدۇ؟ تۇغقىنى بولىدۇ. تۇغقىنى بولۇپ، رىزادىن بولغان ئاكا-ئىنىسى بولىدۇ. ئۇنىڭكى ئايالنىڭكى نېمىسى، ئاكا-ئىنىلىرى بۇ قىزنىڭكى مانا رىزادىن بولغان ئاپىسىنىڭكى نېمىسى، ئاكا-ئىنىسى بولۇپ، بۇ تاغىسى بولىدۇ. ئۇ ئېرى ئاتىسى بولىدۇ. دادىسى چوڭ، ئۇنىڭ چوڭ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنداق بىر تۇغقانلارنىڭ ئۆزى شۇ ئاياللارنىڭ قېشىغا كىرىپ، قاراپ، ئارىلىشىپ، مۇنداق ئۆتسە نامەھرەمچۇ بولمايدۇ. قانداقكى نەسەبتىمۇ ئۆزىنىڭكى نېمىلىرى، ئۆزىنىڭكى بالىلىرى ھەم ئۆزىنىڭكى نېمە، ئۆزىنىڭكى بالىلىرى، شۇنىڭدەك ئۆزىنىڭكى ئاپىسىنىڭكى ئاكا-ئىنىلىرى، ئاكىسى، ئاتىسىنىڭكى ئاكا-ئىنىلىرى، مانا بۇ ئايالنىڭكى قېشىغا كىرسە نامەھرەمچۇ بولمايتتى. ھەم بۇ ئادەمنىڭكى، بۇ ئايال ئاپىسىنىڭكى دادا ئاتىلىرى، دادىلىرى ئۇنداق نېمە بولمايتتى، نامەھرەمچۇ بولمايتتى. ھەم سەپەر قىلسىمۇچۇ بولاتتى. نېمە بولاتتى. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭدا نېمە ئۇ؟ بۇنىڭدىمۇ ئاشۇنداق بىر تۇغقان بولۇپ قالغان بولسا، ئۇ چاغدا ۋاي بولمايدۇ دېمەي، ئۇ چاغدا نېمە قىلسا بولىدۇ، ئېھتىياج بولۇپ قالغان ۋاقىتتا كىرىپ، مۇنداق ئارىلىشىپ، بىر-بىرسىگە قاراپ، مۇشۇنداق قىلسىچۇ، نامەھرەمچۇ بولمايدۇ. گۇناھ بولمايدۇ دەيدۇ. پەقەت گۇناھ بولىدىغان ئىش كىم؟ مانا يا نەسەبتىن، ياكى بولمايدۇ رىزادىن بولمىغان بىر تۇغقان بولۇشى كېرەك. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن كىرىپ قالسا، بولۇپمۇ كىم؟ بولۇپمۇ نەۋرە تۇغقان. مانا نەۋرە تۇغقان بولۇپ، شۇ قىزنىڭكى، شۇ نېمىنىڭكى، شۇ ئايالنىڭكى نەۋرە تۇغقان. يەنى شۇ ئايالنىڭكى ئاكا ئاچىسىنىڭكى يا ئىنى سىڭلىسىنىڭكى بالىلىرىنىڭ ئۆزى بۇ ئايالغا نېمە بولىدۇ؟ قىز بالىغا نەۋرە تۇغقان بولىدۇ. بۇ نەۋرە تۇغقاننىڭكى ئەركەك بولۇپ قالغان بولسا، بۇنىڭ بىلەن يالغۇز بىر يەردە تۇرۇشى، ئۇنىڭ ئۆرەت جايلىرىنى ئېچىشى قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئۇ تۇغقان تۇغقان بولسىمۇ، ئۇ دېگەن، ئەگەر ئىككىسى توي قىلىمىز دەپ قالسا، ئۇ چاغ نەۋرىنى نەۋرىگە چاتقان بولىدۇ، چەۋرىنى چەۋرىگە چاتقان بولىدۇ. ئۇ چاغىمىزدا بۇ دۇرۇسچۇ بولمايدۇ. بۇچۇ دۇرۇس بولمايدۇ. قەتئىي نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن ئائىشەم دېدىكى، كەلدى مېنىڭكى تاغام، رىزادىن بولغان بىر تاغام. يەنى مەن ئەمگەن ئايالنىڭكى نېمىسى ئىكەن، مەن ئەمگەن ئايالنىڭكى ئاكا ئىنىسى ئىكەن. شۇ ئاكا ئىنىسى بولغان بىر تاغىسىچۇ كەلدى. كەلگەندىكى بۇ ئادەمنى قوپۇپ، مەندىن ئىزىن سورىدى. ۋاي، سېنىڭ ئۆيۈڭگە كىرەيمۇ؟ دەپ دېگەندىكىن مەن ئۇنىمىدىم. ئۇنىڭغا ئىزىن بېرىشكە مەنچۇ ئۇنىمىدىم. ھەتتاكى پەيغەمبەر سوراپ باقاي دەپ ئۇنىمىدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام كەلدى، پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ ئىشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن نېمە قىلدىم؟ سورىدىم. سورىسام پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىننەھۇ ئەممىك، ئىننەھۇ ئەممۇك پەزەنى لەھۇ دەپتۇ. جەزمەن بۇ سىزنىڭ تاغىڭىز. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا نېمە قىلىڭ؟ رۇخسەت بېرىڭ، دېدى. دېگەندىكىن دېدى ئايشەم. دېدىم مەن، يا رەسۇلاللا، مېنى ئېمىتكەن كىشى ئايال تۇرسا، بۇ ئەر كىشى مېنى ئېمىتمىگەن تۇرسا، قانداق مېنىڭ تاغام بولىدۇ؟ دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر دېدىكى، شۇڭا دېدىكى پەيغەمبەر، ئىننەھۇ ئەممىك. سىزنىڭكى ئۇ تاغىڭىز. ئۇنداق بولغاندىكىن تاغىڭىزنىڭ ئۆزى ئەگەر ئېھتىياج بولۇپ قالغان بولسا، سىزگە كىرسىچۇ بولىدۇ، نامەھرەمچۇ بولمايدۇ، دەپ پەيغەمبەر مۇشۇنداق دېدى. شۇنىڭ بىلەن دېدى ئايشە، بۇ ئىش شۇنىڭدىن كېيىنكى بىزگە ھىجاب پەرز قىلغاندىكى بولغان ۋەقە. پەرز قىلىشنىڭ ئالدىدا مەيلى، ئۇ كىم كىرسە كىرىپ بولىدۇ، كۆرۈپ مۇنداق قىلسا. ئەمما ھىجاب رەسمىي چۈشۈپ، ھىجابنى پەرز بولغاندىن كېيىن بولغان ۋەقە دەيدۇ. شۇنىڭ بىلەن دېدى ئايشەم، بۇ گەپكە ئاساسەن ھارام بولىدۇ رىزادىن. ئانداق بىلمەسلىكى ھارام بولىدۇ ئۇ ۋىلادەتتىن. يەنى نەسەبتىن ھارام بولغان نەرسە كېرەكنىڭ ئۆزى، نەسەبتىن نېمە ھارام بولدى بىر قىز بالىغا؟ ئۆزىنىڭكى ئاكا ئىنىلىرى. شۇنىڭدەك ئۆزىنىڭكى ئاكا ئىنىلىرى، ئۆزىنىڭكى ئاكا ئىنىلىرى، ئۆزىنىڭكى ئاتىسى ۋە ئاپىسىنىڭكى ئاكا ئىنىلىرى بۇ قىز بالىغا نېمىتى؟ ھارامتى. ھارام بولغاندىكىن توي قىلىشنىڭ ئۆزى، ئانداق بولغاندىكىن بۇ قىز بالىنىڭ ئۆزى رىزادىنمۇ ھارام بولىدۇكى، بۇ قىز بالىنىڭ بىر ئايالنى ئېلىپ قالغان بولسا، ئۇ ئايالنىڭكى ئوغۇل بالىلىرى، شۇنداق ئۇ ئايالنىڭكى نېمىلىرى، ئۇ ئايالنىڭكى ئاكا ئىنىلىرى، بۇ ئايالنىڭ ئېرىنىڭكى ئاكا ئىنىلىرى بۇ قىز بالىغا نېمە ئۇ؟ ئېلىپ تېگىشى ئۆزى ھارام. ھارام بولغاندىكىن ئۇ چاغدا بۇ تۇغقانلارنىڭ ئۆزى بۇ قىز بالىنىڭ قېشىغا كىرىپ مۇنداق قىلسا نامەھرەمچۇ بولمايدۇ، دەپ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. بابۇن. لا تۇباشىرۇل مەرئەتۇل مەرئەتە فەتەنئەتۇھا لىزەۋجىھا. بۇ بىر بابتۇر. مۇباشىرەت قىلمايدۇ بىر ئايال يەنە بىر ئايال مۇباشىرەتچۇ قىلىشقا بولمايدۇ. ئۇنىڭدىن قانداق قىلىدۇ؟ ئۇنىڭدىكى سۈپەتلەيدۇ بۇ ئايال، بۇ ئايال، ئاندىكى سۈپەتلەپ بېرىدۇ. بۇ نېمىنى؟ شۇ ئايال، يەنى قۇچاقلىشىپ ياتقان، قىپيالىڭاچ، ئاش ئايالغا، ئاش ئايالنى ئۆزى ئېرىگە نېمە قىلىپ بېرىدۇ؟ سۈپەتلەپ بېرىدۇ. نەئەتە يەنئەتۇ دېگەن نېمە قىلدى؟ ۋەسەپە يەسىپۇ دېگەن مەنىدە. ئۇنى نېمە قىلىپ بېرىدىغان؟ سۈپەتلەپ بېرىدىغان گەپ. بۇنداق قىلىش ئۈچۈن ئۇ ئەر ئايال، ئۇ ئاياللارنىڭ ئۆزى بىر-بىرسى بىلەن كىيىمنى ئېۋېتىپ، سېۋېتىپ، مۇشۇنداق قىپيالىڭاچ بولۇپ، سۈپەتلىشىپ، بىر-بىرسى بىلەن يېتىشىپ، ئارقىدىن بېرىپ، بىر-بىرسىنىڭكى سۈپەتلىرىنى، ۋاي، ئا ئايالنىڭ ئېرى مانداقكەن، نېمە، ئا ئايالنىڭكى مايرى ئانداقكەن، ئايرى ئانداقكەن، مانداقكەن دەپ، ئېرىگە ئاپىرىپ دەپ بېرىش ئۈچۈن بۇنداق قىلىش ئۆزى نېمە ئەمەس ئۇ؟ دۇرچۇ ئېمە. ئەمدى بۇ يەردە مۇباشىرەت دېگەن نېمە؟ ئەسلى مۇباشىرەت دېگەن گەپنىڭ ئۆزى، مۇباشىرەت دېگەن بېشى دېگەن تېرە دېگەن گەپ. تېرە دېگەن گەپنىڭكى ئۆزىدە باشىرە، يۇباشىر دېگەن تېرىنى بىر-بىرسىگە چاپلاشتى دېگەن گەپ بولدى. چاپلاشتۇردى دېگەن گەپ. بۇ شىرك. ئۇنداق بولغاندىكىن ئەر بىلەن، نېمە، ئايال بىلەن ئايالنىڭ ئۆزى قىپيالىڭاچ، كىيىمى يوق ھالەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق يېتىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇنىڭكى سۈپىتىنى ئېرىگە دەپ بېرىشنىڭ ئۆزى دۇرۇس ئەمەس. نېمە ئەمەس؟ دۇرۇس ئەمەس. بۇ يەردە مۇباشىرەتتە پەيغەمبەر بۇنى نېمە قىلدى ئۇنى؟ بۇنىڭكى ئۆزى شۇنداق تەرىپ قىلدى. بۇنداق تەرىپ. ئەمما بۇ يەردىكى مەقسەت پەقەت مۇباشىرەت ئەمەس. يەنى ئاياللار مۇباشىرەت قىلمىسىمۇ، بىر-بىرسى مۇنداق بىر كىيىمنىڭ ئىچىدە كىيىمىنى سېۋىتىپ تۇرۇپ مۇنداق ياتمىسىمۇ، ئەمما ئاياللار، ئايال بار يەرنىڭ ئۆزىدە پۈتۈن كىيىمىنى سېۋىتىش، ئۆرەت جايلىرىنى ھەم ئۇنى سېۋىتىش، شۇنىڭدەك ئاياللارنىڭكى ئۆزى ئۆرەت جايلىرى قاشقا يەنى ھەممىنى ئېچىۋېتىپ، مۇنداق بىر يالىڭاچ تۇرۇش ئارقىلىق بىر-بىرسى ئارىلىشىپ ئۆتۈپ، ئاندىن كېيىن بۇ، بۇنداق قىلىشنىڭ ئۆزى، بۇنى كۆرسەتمەكچى. بۇنداق قىلىش ئارقىلىق، مانا ئا ئايالنىڭ ئۆزى، ما ئايالنىڭ پۈتۈن بەدەنلىرىنىڭ ھەممىنى، ئۇجۇر-بۇجۇرى ھەممىنى كۆرۈپ، ئاندىن كېيىن ئاخىر بېرىپ ئەتىسى قوپۇپ يا يېلى قوپۇپ، بىردەمدىن كېيىن قوپۇپ، ئېرىگە شۇ دەپ بەرگەن گەپ. ئېرى نېمە دەپ بەرگەندىن كېيىن، بۇ نېمە بولىدۇ ئۇ؟ ھارام بولىدۇ. ئۇنداق قىلىشنىڭ نېمىسى ئۇ؟ ھارام. ئۇنداق بولغاندىكىن، مانا بۇ ئاياللارنىڭكى ئۆرەت جايلىرىنىڭ ئۆزى قانداق؟ ئاياللارنىڭكى ئۆرەت جايلىرىنىڭ ئۆزى ھەم كېلىدۇ تۆۋەندە. بىر ئايالنىڭكى ئۆرەت دەپ قارايدىغان يەرلىرىنىڭ ئۆزى نېمە؟ ھەممىمىزگە مەلۇم، ئىسلام دىنىمىزدا مانا شۇ ئايالنىڭكى يۈزى بىلەن قولىنىڭكى بېغىشتىن ۋە ئۇچلۇق تۆۋەن جايدىن باشقا ھەممە بەدىنىنىڭ ئۆزى، چاچ، پۈتۈن بەدەننىڭ ئۆزى نېمىسى ئۇ؟ ئۆرەت. نېمە ئۇ؟ ئۆرەت. ئۆرەت دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ئۇنى كۆرسە ئىككىنچى بىر ئادەم بۇ كىشىنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇ نېمە؟ خىجىل بولىدۇ. يەنى كۆرسەتكۈسى كەلمەيدۇ، ئۇياتقۇسى كېلىدۇ. بۇ نېمە؟ ئۆرەت دېگەنچۇ گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئايالنىڭكى ئۆزى شۇ ئايالغا نىسبەتەن ئۆزىنىڭكى ئېرىنىڭكى ئالدىدا ھېچقانداق بىر ئۆرەت جايلىرى يوق. ئەر-ئايال ئوتتۇرىسىدا. بۇ. ئىككىنچىدىن، بۇ ئايالنىڭكى يات بىر ئايالغا، ئەرلەرگە نىسبەتەن بۇ ئايالنىڭكى ئۆرەت جايلىرى ئۆزىنىڭكى يۈزىدىن باشقا، ئۆزىنىڭكى باشقا قولىنىڭكى نېمىسىدىن، بېغىشتىن باشقا، مۇشۇ ئۇچنىڭ تۆۋەن يېرىدىن باشقا ھەممە يېرى نېمە؟ يات ئەرگە نىسبەتەن ئۇ نېمە بولىدۇ؟ ئۆرەت بولىدۇ. شۇنىڭدەك نەۋرە ئەركەك تۇغقانلىرى ھەممىسى بۇ كىشىگە، بۇ ئايالغا نېمە؟ يات. ئۇنىڭغىمۇ نېمە؟ ئۆرەت. ئۇنىڭغىمۇ نېمە؟ ئۆرەت. ئۇنداق بولغاندىكىن، بۇنداق ۋاقىت ئۆزىدە ئاياللارنىڭ ئۆزى ئۇنداق جايىنى ئاچسىچۇ بولمايدۇ. ئەمدى ئاياللارنىڭكى ئۆزىنىڭكى ئاتا-ئانىسى، ئۆزىنىڭكى ئاتىلىرى، ئاكىلىرىغا قارىتا ئۆرەت جايلىرى بار. بۇ جاي قاۋۇ؟ ئۇ ئايال جاينىڭ ئۆزى شۇ ئاياللارغا نىسبەتەن مەسىلەن، ئاكىسى، ئىنىسى، تاغىلىرى، مەسىلەن، ئاتىلىرى بولۇپ كەپتۇ. مانا بۇلارغا نىسبەتەن ئاشۇ ئايالنىڭكى ئۆرەت جايى، مانا مۇشۇ نېمىدىن، بوينىدىن ئۈستۈن، نېمىدىن تۆۋەن، مۇشۇ يوتىدىن تۆۋەن جايلىرىنىڭكى، ئۇنىڭدىن باشقا جايلىرىنىڭ ھەممىسى نېمە؟ ئۆرەت. ئۇ يەنە شۇ ئامال بار كۆرسەتمەسلىك كېرەك. ئۇنى نېمە قىلماسلىق كېرەك؟ مەسىلەن، چېچى ئوچۇق قېپتۇ، ئاتا-ئانىسى، ئاكا-ئىنىلىرىنىڭ قېشىدا، تاغىلىرىنىڭ قېشىدا. ئۇچۇ بولۇۋېرىدۇ. ئۇ نېمە بولىدۇ؟ بولۇۋېرىدۇ. يەنە بىرسىگە ئاندىكى بۇ ئايالنىڭكى يەنە بىر ئۆزىگە يېقىن تۇغقانلىرى بولغان بولسا بۇ. ئاندىن كېيىن ئاياللارغا نىسبەتەن ئۆرەت جايلىرى قاۋۇ؟ ئۆزىگە ئوخشايدىغان ئاياللارغا، ئۆزىگە ئوخشايدىغان ئاياللارغا نىسبەتەن ئۆرەت جايلىرىنىڭ ئۆزى شۇ ئايالنىڭكى مۇشۇ كىندىكنىڭكى تەھتىدىن تارتىپ، تىزنىڭكى ئارىلىقچە بولغان جاينىڭكى ئۆزى ھەممىسى مانا ئۆزىگە ئوخشايدىغان ئاياللارغا كۆرسىتىش ھارام. نېمە ئۇ ئۆرەت؟ نېمە بولىدۇ؟ ئۇلارغا نىسبەتەن ئۆرەت بولىدۇ. ئەمدى كاپىرلارغىچۇ؟ كاپىر ئاياللار بولغان بولسا بۇ ئايەتكە ئاساسەن، ئۇنىڭكى قانداق يات ئەرنىڭكى مانا ئاشۇ ئۆرەت جايى قايا بولغان بولسا، ئۇلارمۇ شۇ بەدەننىڭ ئۆزى نېمە دەپ قارايدۇ؟ ئۆرەتچۇ دەپچۇ قارايدۇ. لېكىن يەنە بەزەنلەر ئۆزىنىڭكى ئاكا-ئىنىلىرى، ئاتىلىرىغا ئۆرەت جايلىرىدەك بولغاندەك جايغا ئوخشايدۇ. ئۇنداق بولغاندا كاپىرلارغا مۇشۇ چاچلىرىنى، مۇشۇ نېمىنى، بىلەكلىرىنى مۇنداق كۆرسىتىپ قىلسا بولىدۇ دەيدۇ. بۇنداق بىر ئىش. يەنە بىرسىگە ئاندىن كېيىن قۇللۇق دەۋرىنىڭ ئۆزىدە، ئەمدى ھازىرقى قۇللۇق يوق. قۇللۇق دەۋرىنىڭ ئۆزىدە مانا ئەر بىلەن، يەنى ئايال بىلەن ئۆزىنىڭكى مۇشۇ ئەركەك، قۇلنىڭكى ئوتتۇرىسىدا ئۆرەت جايى يوق. ئۇلارغا نىسبەتەن ئۆرەت جايلىرىنىڭ ئۆزى ئاكا-ئىنىلىرى، ئاتىلىرىغا بولغان جاينىڭكى ئۆزى ئۆرەت بولغاندەك جاي بولىدۇ. يەنى، بېشى ئوچۇق مۇنداق قىسىم بولىدۇ دەپ نېمە قىلىدۇ، ئۇنىڭغا قارايدۇ. يەنە بەزىلەر ياق، بۇ، نېمىنىڭكى، بۇ قۇل ئەرنىڭ ئۆزى ئۇمۇ يات ئەرگە نېمە قىلىدۇ، ئوخشايدۇ. ئۇنىڭمۇ مۇشۇ يۈزدىن باشقا جاينى ئوخشاتسىچۇ، ئاچسىچۇ بولمايدۇ دەپ قارايدۇ. ئەمما يۈزدىن باشقا جاينىڭكى ئۆرەت ئەمەس دېگەننىڭ ئۆزى ھېچقانداق بار. بۇ قانداق چاغدا؟ پىتنىدىن ئەمىن بولغان چاغنىڭ ئۆزى. ئەگەر يۈز ئېچىلىپ كېتىپ، يۈز ئوچۇق بولۇپ، ئەسكى ئادەملەر بۇ ئاياللارغا، بۇ قىز بالىغا يامانلىق قىلىدىغان مۇشۇنداق بىر ئىشلار يۈز بېرىدىغان بىر ئېھتىمال بولۇپ قالغان بولسا، شۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنداق چاغنىڭ ئۆزىدە بۇنداق ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى يۈزىنى ياپقان نېمە ياخشى. بۇ يەردە يۈزى ئۆرەت ئەمەس دېگەن ئادەمنىڭ ئۆزى، تەرەپلىك ئالىمنىڭ ئۆزى، مېنىڭ يۈزىنى ياپمىسۇن، دېمەيدۇ. نېمە دەيدۇ ئۇلىما؟ ئۇلىمۇ يۈز ياپقان ياخشى دەيدۇ. بولۇپمۇ پىتنە بولغان زاماندا. بۇ ياخشى دەيدۇ. ياپما دېمەيدۇ. ئەمدى شۇنداق بولۇپ كەپتۇ. بولۇپ قالغان بولسا، ئەگەر ئاشۇنداق ئىشتا بولغان بولسا، يۈز ئوچۇق قالغان بولسا، گۇناھكار بولمايدۇ دېگەن گەپ ئەمدى. ئەمدى بۇنىڭدا، مانا بۇنىڭ قانداق بولىدۇ بۇ يەردە مۇباشەرەت قىلدى دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى ئاشۇ ئارىلىشىپ، ئۇ چاغىڭىزدا ئايالنىڭكى ئىچكى ئەھۋالىنى ھەممىنى، بەدەننى ھەممىنى ئوقۇپ، بۇنداق قىلىش ھەم نېمە ئەمەس، ئۇ دۇرۇسچۇ ئەمەس. ئارقىدىن ئاندىن كېيىن نېمە دەيدىغان گەپ؟ ئۇنىڭ بۇنىڭ دەپ پىتىر-پىتىر قىلىپ قاندىن كېيىن ئۇ ئەرنىڭ شەھۋىتى قوزۇلۇپ، ئۇنىڭدىن كېيىن قانداق بولىدۇ؟ ئەر كىشى دېگەن شۇنداق. ئۇ چاغدا ئۇ گېپنى ئاڭلىغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئەر كىشى ئۆزىنىڭكى ئالدىدىكى خوتۇنىدىن ئۇنى يۈز يۆرۈپ، ھە، ئانداقكەن ئەمەسمۇ، مۇنداقكەن ئەمەسمۇ دەپ، ئۇنىڭدىن ئىككىسىنىڭكى ئوتتۇرىسىدا بىكاردىن بىكار ئاندىن ئۇرۇش چىقىپ، شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئاخىرىدا ئەگەر بالا بولسا، بالا ۋاقىنىڭ ئۆزىدىن ئايرىلىپ، بالىنىڭ ئۆزى يېتىم بولۇپ، بىر ئۆينىڭ ئۆزى ۋەيران بولىدۇ. بۇنىڭغا قارىتا شۇڭا ئىسلام دىنىمىز بۇنداق ئالدىن كېلىدىغان خەتەرنى ئالدىن ئېلىپ، قانداق قىلدى بۇنى توستى. بۇ نېمە دەيمىز ئۇنى؟ سەددۇ زەرىئە دەپ ئاتىلىدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مېنى قۇچاقلىمىسۇن، مەن بىر ئەر، نېمە، بىر ئايال يەنە بىر ئايالنى نېمە قىلمىسۇن، قۇچاقلىمىسۇن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئايال، ئا ئايالغا، ئا ئايالنى ئۆزىنىڭ ئېرىغا نېمە قىلىپ بېرىدۇ؟ سۈپەتلەپ قىلىپ بېرىدۇ. گوياكى ئۇ ئەر شۇ ئايالغا قاراپ تۇرغاندەك. مانا ئۇنىڭكى چېچى مانداقكەن، كۆزى ئانداقكەن، مانا ئۇنىڭكى مەڭزى مانداقكەن، ئاغزى مانداقكەن، كۆكسى مانداقكەن، ئايرى ئانداقكەن، مانداقكەن دەپ بىر-بىرلەپ ئىنچىكىلەپ مۇشۇنداق نېمە قىلىپ بېرىدىغان گەپ، سۈپەتلەپ بېرىدىغان گەپ. بۇنى ئاندىن كېيىن ئۇ ئادەم نېمە قىلىدۇ، قارىغاندەك بولۇپ ئاندىن ئوتتۇرىغا نېمە چىقىدۇ ئاندىن؟ پىتنە چىقىدۇ. ئۇنى يۈز يۆرەيدۇ ئاندىن كېيىن. شۇنىڭ بىلەن بۇنداق بىر ئىشنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن بۇنداق بىر ئىشنى قىلمىسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان، ئۇنى توسقان دەيدۇ. يەنە دېدى شەقىق، ئاڭلىدىم مەن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا ئايال ئايال بىلەن ھەرگىز قۇچاقلىشىپ، يەنى قىپيالىڭاچ مۇنداقچۇ ياتمىسۇن. ئۇنىڭدىن كېيىن بۇ ئايال ئۇ ئايالنىڭكى سۈپەتلىرى، ئۇ ئايالنى ئۆزىنىڭ ئېرىگە نېمە قىلىپ بېرىدۇ؟ سۈپەتلەپ بېرىدۇ. گوياكى بۇ ئەر ئاندىن كېيىن شۇ ئايالغا نېمە تۇرغاندەك، قاراپ تۇرغاندەك سۈپەتلەپ بېرىدۇ. بىر-بىرلەپ. ئۇنداق قىلىپ بەرسە قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ئاپتوماتىك ھالەتتە زادى قىزىقىدۇ ئەر كىشى دېگەن. ئۇنداق نېمىلەر بار ئەمدى. ھەممىسى ئوخشاش بولمايدۇ. بەزى ئاشۇ يامان نىيەتكە ئادەم بولۇپ قالسا، قىزىقىپ ئاندىن كېيىن شوپپىدە ئاندىن كېيىن بۇ ئايالنى يۈز يۆرۈپ، شۇنىڭ ئوتتۇرىدا ئاندىن كېيىن جېدەل چىقىپ، ئۆي بۇزۇلۇپ، بالىنىڭ ئۆزى نېمە بولۇپ، ئۇ چاغدا يېتىم بولۇپ چاتاق چىقىدىغان گەپ. شۇڭا بۇنى نېمە قىلدى؟ ئىسلام دىنىمىز بۇنى شۇ توستى. بابۇ قەۋلۇ رەجۇلى. بۇ بىر ئادەمنىڭكى جەزمەن مەن بۈگۈن كېچە مېنىڭكى ئاياللىرىمغا مەن نېمە قىلىمەن؟ ئايلىنىمەن. يەنى نېمە قىلىمەن؟ مېنىڭ ئاياللىرىمنىڭكى ھەممىسى بىلەن جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىمەن دېگەن مۇشۇنداق بىر ئادەمنىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر دەيدۇ. ئەمدى بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى، يەنى ئىلگەركى زاماننىڭ ئۆزىدە ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭ مەلۇم بىر پەيغەمبەر مۇشۇنداق ئىشمۇچۇ ئۆتكەن. بۇنى ئۇقۇپ، بۇنداق بىر ئىشمۇچۇ بولغانتى دەپ، بۇنى خەۋەر بېرىش ئاساسىدا بۇ گەپنىچۇ دېيىشلىك. بۇ گەپنىچۇ دېيىشلىك. يەنى بۇنداق دېگەندىن ئۆزى سىزمۇ ئاشتاق بولۇڭ، بىر قانچە ئايالىڭىز دېگەنلىك ئەمەس. ئەگەر يۇقىرىدا ئۆتۈپ كەتتى. ئەگەر ئاشتاق بولسا، ئۇ چاغدا بولۇۋەردى، يەنى ئۇمۇ بىر ئىش يەنى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى سۇلايمان ئىبن داۋۇد ئەلەيھىسسالام، جەزمەن مەن بۈگۈن كېچە مەن 100 ئايالغا نېمە قىلىمەن؟ 100 ئايالغا دەۋر قىلىمەن. تاۋاپ قىلىمەن. يەنى جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزىمەن، دېدى. ئەمدى شۇ ۋاقىتتا سۇلايمان ئەلەيھىسسالام، داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى ناھايىتى جىق ئاياللىرى باركەن. بەزى رىۋايىتىمىزدە شۇ قۇل، مۇشۇنداق ھۆر ئاياللار، 1000 دانە ئايالى بارتى دەيدىكەن. مۇشۇنداق بىر رىۋايەت بار. ئەمدى بۇ قانداق؟ بەلكىم شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ داۋۇت ئەلەيھىسسالام يا سۇلايمان ئەلەيھىسسالامغا ئاشۇنداق بىر قۇدرەت بولغان بولۇشى مۇمكىن. چۈنكى داۋۇت ئەلەيھىسسالام مانا شۇ دۇنيانىڭ ئومۇمىيسى دېگەندەك ناھايىتى كاتتا پادىشاھ بولغان. مانا تۇغىدۇ. ھەر ئايال بىر غۇلام، بىر ئەركەك بالىنى تۇغىدۇكى، ئۇرۇشىدۇ ئۇ. ئاللا يولىدا ئۇرۇشىدىغان، جىھاد قىلىدىغان بىر بالا دۇنياغا كېلىدۇ. مەن بۈگۈنگىچە 100 ئايالنىڭ يېنىغا كېلىمەن، دەپتۇ. دېگەندىكى دېدى ئۇ داۋۇت ئەلەيھىسسالامغا پېرىشتە، يەنى جىبرىئىل ئەلەيھىسسالام. بىر پېرىشتە دەپتۇ. ئاللا ۋەھىي قىلىپ ياكى دەپتۇ. دېگىن، ئىنشائاللا دېگىن، دەپتۇ. شۇنىڭ بىلەن بۇنى داۋۇت ئەلەيھىسسالام بۇنى دېمەپتۇ ۋە ئۇنتۇلۇپ قاپتۇ. ھەممىسىنى ئۇنتۇلۇپ قاپتۇ. دېدى، دەپتىكەن، ئۇنى ئۇنتۇلۇپ قاپتۇ. ئۇنتۇلۇپ قالغاندىن كېيىن شۇنىڭ بىلەن داۋۇت ئەلەيھىسسالام شۇ 100 ئايال بىلەن نېمە قىلدى ئاندىن كېيىن، تاۋاپ قىلدى دېگەن گەپ، جىنسىي مۇناسىۋەت ئۆتكەزدى دېگەن گەپ. شۇ ئىشنى قىلدى. لېكىن تۇغمىدى. مانا بۇ ئاياللارنىڭ ئىچىدىن پەقەت بىر ئايال تۇغدىكەن، نېمىنى تۇغۇپتۇ؟ بىر ئىنسان يېرىمىنى تۇغۇپ قويۇپتۇ. يېرىم تۇغۇپ قويۇپتۇ. يەنى دېمەك نېمە دېگەن گەپ؟ يەنى سىز ھەر قانداق ئىشنىڭ ئۆزىنىڭكى سىزنىڭ كۈچىڭىزگە تايىنىپ قىلماڭ. سىز كۈچىڭىزگە تايىنىپ قىلىپ كەتمەن دېمەڭ. جەزمەن ئۇ ئىشنىڭكى ئىگىسى كىم؟ ئاللا. ئۇنىڭ ئۈچۈن ئۇ ئىشنى قانداق بولۇش بولماسلىقى ئۆزى ئاللانىڭ ئىلكىدە بولغاندىكىن، سىزنىڭ قولىڭىزدا ئەمدى بىز ھەرىكەت قىلىش نېمە؟ ئۇ سىزنىڭ قولىڭىزدا بار، ھەرىكەت قىلىسىز. لېكىن ئۇنىڭدا بولغان نەتىجىنىڭ ئۆزى سىزنىڭ قولىڭىزدا يوق. ئۇنداق بولغاندىكىن سىز بۇ ئىشنىڭكى نەتىجە چىقىشى ئىنشائاللا دەڭ. چۈنكى ئاللا خالىسا دەڭ. ئاللا خالىسا 100 بالا تۇغىدۇ، 100 بالا ئاللانىڭ يولىدا جىھاد قىلدى دېسىڭىز، ئاللا خالاپ قالسا، ئەگەر ئاز بولىدۇ، مەن بۇ ھەرىكەتنى مەن قىلىمەن، ئۇ ئاللا بېرىدۇ دەڭ. دېگەن گەپ. شۇ ئاللا خالىسا سىز ھەرقانچە ھەرىكەت قىلىپ كەتسىڭىزمۇ، دۇنيانىڭ ھەر قانداق ئىشىدا ۋۇجۇد چىقمايدۇ. ئاللا، نېمە؟ «وما يشاءون إلا أن يشاء الله» دېگەن نېمە بار؟ ئايەت بار. ئۇنىڭدىن باشقا يەنە باشقا نېمىلەر بار؟ ئايەت بار. پۈتۈن دۇنيادىكى بارلىق ئىشلارنىڭكى ھەممىسىنى ئاللا تائالا ئاللىماقاچان ئۇنى قانداق بولىدىغانلىقىنى ئۇنى بەكىتىپ، مانا خالاپ، مانا ھېكمەتلەر ئىش قىلغۇچى بولغاندىكىن ئۇنى بەكىتىپ قىلىپ بولغان. قىلىپ بولغاندىن كېيىن سىزنىڭ قانداق بولىدۇ، ئاللا ئاللىماقاچان بىلىپ، مانا مۇشۇنداق بولىدۇ دەپ بولغان. سىز ھەم ئۇنداق بولغاندىن كېيىن، مانا ئاللا خالىسا بولىدۇ دېمەي، مانا خالىسا بولىدۇ دېمەي، مېنىڭ كۈچۈم بار، مېنىڭ مۇنداق قورالىم بار، يا ئۇنداق مەن ئەگىشىمەن دەپ، مەن قىلىپ كېتىمەن دېمەڭ. دېمەي، قانداق قىلىسىز؟ ئىنشائاللا دەڭ. دېگەن شۇ گەپ چىقىدۇ بۇ تەلىم. شۇنىڭ بىلەن ئۇ گەپنى دېمىدى. دېگەندە دېدى پەيغەمبەر، ئەگەر دېگەن بولسا، مانا داۋۇت ئەلەيھىسسالام ئىنشائاللا دېگەن بولسا، ئۇ چاغدا لەم يەھنۇس. مانا داۋۇت ئەلەيھىسسالامنىڭكى بۇ قەسىمى نېمە قىلمايتتى؟ بۇزۇلمايتتى. يەنى قەسىم بۇزۇلمايتتىكەن، يەنى شۇ نېمە دېگەندەك، ئاياللىرىنىڭ ئۆزى تۇغماي قالمايتتى. قانداق قىلتتى؟ دېگەندەك تۇغۇتتى. دېگەندەك 100 بالا تۇغۇپ، ئاندىن رەسمىي ئەسكىرى قوشۇلۇپ، رەسمىي كۈچلۈك قوشۇنچى بولدى. ۋە بولدى بۇ ئىش داۋۇت ئەلەيھىسسالامنىڭ ھاجىتىگە ئەڭ ئۈمىدلىرەك بولدى. ئىنشائاللا دېگەن بولسا. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ. شۇڭا بىزمۇ ھەر قانداق ئىش قىلغان ۋاقتىدا ئىنشائاللا دەيمىز. بۇ بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى نېمىسى، بىر ئىپادىسى. بابۇن. بۇ بىر بابتۇر. كېچىدە كەلمەيدۇ. بىر ئادەم ئۆزىنىڭ ئەھلىگە كېچىدە قاچانكى ئۇزۇن قىلسا، ئۇ ئادەم غايىب بولۇشنى دەيدۇ. ئەمدى تەرەقە يەترۇقۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى كېچىسى كەلدى دېگەن گەپ. بۇ يەردە لەيلەن دەپ قىلىشنىڭ ئۆزى تەكىت. يەنى كېچىدە كەلگەننىڭ ئۆزىنى ئەرەبچە تىلدا تەرەقە يەترۇق تۇرۇق دەيدۇ. ئەمدى سەپەرنى، غايىبنى ئۇزۇن قىلسا دېگەن گەپ. يەنى ئۇ ئادەمنىڭ ئۆزى ئۇ ئايالدىن ئۆيدىن ئايرىلىپ كەتكەن ئۇزۇن بوپتىكەن. ئۇزۇن بوپ قالغان ۋاقىتتا كېچىدە كېلىشكۈچى بولمايدۇ. كېچىچۇ ئۈسۈپلا كىرىشكۈچى بولمايدۇ. نېمىشقا؟ شۇنىڭدىن قورققانلىق جەھىتىدىن كېيىن خىيانەتكە سەۋەب بولۇپ قالغاي، شۇ ئادەم ئۇلارغىچۇ خىيانەتكە سەۋەب بولۇپ قالغاي. قانداق بولغاي؟ يا خىيانەت سەۋەب قىلىپ، شۇنى قورقۇپ. يەنى تاسادىپىي شۇ ئايال يا شۇ تەرەپ تۇتۇپ قالغان ئۆزى مۇشۇنداق بىر خاتا ئىش قىلىپ، ئاندىن كېيىن بۇ ئادەم دېگەندەك كۆڭلى ئىش بولمىغاندىن خاتا نېمە بولۇپ قالىدۇ ئادەمگە؟ خىيانەت قىلغاندەك بولۇپ قالىدۇ. مانا بۇنداق بىر ئىش بولمىسۇن. ياكى مانا نېمە بولۇپ قالىدۇ ئۇ چاغدا ئۆزى؟ مانا تەلەپ قىلىپ قالىدۇ ئۇ ئادەم ئۇلارنىڭكى نېمىنى، خاتالىق ئىشلىرى، ئەسرار. يەنى ئۇ بىر تېيىلىپ كېتىدىغان نېمىلىرى بار، خەقنىڭ ئالدىدا خىجىل بولغان بىر نەچچە ئىشلىرى بار. تېيىلىپ مۇنداق بىر خىجىل بولۇپ قالغان. شۇ ئىشنى قىلىپ قالغان گەپ، ئۇ ئادەم ئىزدەپ قالغان گەپ، كۆرۈپ قالغان گەپ. مانا مۇشۇنداق بىر ئىش بولمىسۇن دەپ، چۈنكى ئېرى بار چاغنىڭ ئۆزىدە باشقا ياشايدىغان گەپ، ئېرى يوق چاغنىڭ ئۆزىدە باشقىچە ياشايدىغان گەپ، ياشاپ ئەنە ھەر خىل تۇرىدۇ، ئۆزىنىڭكى ئىچكى تازىلىق ۋە باشقا تازىلىق ۋە باشقا ئىشلارنى ئۇنى دىققەت قىلمايدىغان گەپ. ئۇنىڭدىكى بۇ ئايال توپ، ئەر كىشىنىڭ ئۆزى توپ پۈتۈپ قالسا قانداق بولىدىكەن؟ ئۇ يەنە كۆرۈپ قالسا، ئاندىن كېيىن، كۆڭلى بىر سوپ كەتسە، ئۇنى ئورنىغا چىقىپ كەلمەيدىغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن شۇڭا ئىسلام دىنىمىز بىر ئادەمنىڭ ئۆزى سەپەر قىلىپ يىراق يەرگە كېتىپ، ئۇزاپ كەتكەن ۋاقتىدا كەلسە كەلمەس، مۇشۇ كېچىسى ئۇنداق ئۈسۈپ-ئۈچۈپ كەلمىسۇن دەيدۇ. ئەمما بۇنىڭدا ھازىرقىدەك، مەسىلەن، مەن سائەت كېچىدە مانچىدا كېلىمەن، يا ئانداق كېلىمەن دەپ خەۋەر بېرىپتۇ. ياكى بۇرۇن دەۋرىدە خەۋەر بېرىپتۇ، يا ھازىرقىدەك تېلېفوندا قىلىپ مۇشۇنداق ئۇقتۇرۇپتۇ. ئۇ چاغدا بۇ دۇرۇس. بۇ نېمە ئۇ كەلسىچۇ دۇرۇس بولىدۇ. ئەمما ھېچقانداق گەپ قىلماي، موققىدە كىرىشنىڭ ئۆزى، بولۇپمۇ كېچىنىڭ ئۆزىدە بۇ دېگەندەك ئوبدانچۇ ئەمەس. جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن دېدى، بۇ مۇھارىب، ئاڭلىدىم مەن جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى كەرك كەلدى، شۇ كەلگەن بىر ئادەم ئۆزىنىڭ ئەھلىگە كېچىسىدە. كېچىسى كېلىشتە نېمە قىلدى؟ كەرك كەلدى، كېچە كەلمەڭلار، كىرمەڭلار دەيتتى، دەيدۇ ئەمدى. يەنە شەبىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن شەبى ئاڭلىدى، جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا دەيدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار غەيىب بولۇشنى، يەنى ئايالىنىڭ قېشىدا تۇرۇشتىن، يوق بولۇشتىن ئۇزۇن قان بولسا، ئۇ چاغدا بۇ بىرىڭلار ئۆزىنىڭكى ئەھلىگە مەن كېچىدە نېمە قىلمىسۇن، كىرمىسۇن. قانداق ئۇ يەردە ساقلاپ، ئەتىسىچۇ كىرسۇن. چۈنكى ئەتىسى قوپقان ۋاقىتتا ھەممە ئادەم نېمە قىلىدۇ؟ چىرايلىق كىيىمنى كىيىپ، تازىلىق قىلىپ، مانا يۇيۇنۇپ، پاكىز بولۇپ، مۇنداق قوپىدىغان گەپ. كېچىسى ئۆزى قانداق بولغان گەپ؟ ئۇ چاغدا موككىدە كىرىپ قالسا، قانداق ياتقان جايغا كىرىپ قالىدۇ، قانداق ئىش بولۇپ قالىدۇ؟ ئۇنى ئۇققىلى بولمايدۇ. ئۇنى ئۇققىلى بولمىغاندىن كېيىن، ئاخىرىدا ئاندىن كېيىن ئەرلەرنىڭكى كۆڭلى بىر ئىش قىلغان بىر ئىش بولۇپ قالسا، ئۇ چاغىڭىزدا ئاندىن كېيىن بىكار ئاۋارىچىلىق بولغان گەپ. شۇنداق قىلسۇن دەيدۇ. يەنى دېمەك، مۇشۇ گەپنىڭكى ھەممىسى نېمە بۇ؟ ئىنسانىيەتنىڭكى، يەنى ئەر-ئايال ئىككىسىنىڭكى ئائىلىنىڭ داۋاملىشىشى، ئىككىسىنىڭكى ئوتتۇرىدىكى مۇشۇ ئەر-ئاياللىق ئىشنىڭ داۋاملىشىشى ئۈچۈن قىلغان پايدىلىق ئىش بۇ. مانا مۇشۇ دىن مۇشۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن تەلىماتى. قانداق بۇ گەپنىڭ ئۆزى بۇ زىيان بولىدۇ ئىنسانلارغا؟ بابۇ تەلەبىل ۋەلەدى. مانا بۇ بالىنى تەلەپ قىلىشنىڭكى بابىدۇر. ئەمدى يۇقىرىدا مانا ئەر-ئايال، مانا نىكاھنى ئوقۇدۇق. نىكاھ قىلىش دېگەن گەپ نېمە؟ ئەر-ئايال بىر يەرگە كېلىدۇ دېگەن گەپ بولدى. ئۇنداق بولغاندىكىن شۇ يۇقىرىدىن تارتىپ ئەر-ئايال بىر يەرگە كېلىپ نىكاھلاشقا ئالاقىدار بولغان بارلىق دېگەنلىدەك مەسىلىلەرنى ئۇجۇر-بۇجۇر، ئەر قانداق بولۇشى كېرەك، ئايال قانداق بولۇشى كېرەك، قانداق بولىدۇ، ئايال قانداق يارىتىلدى، ئەر كىشى قانداق بولدى دېگەنلىدەك ھەممىنى دېگەندەك ئاساسەن نېمە قىلدى؟ توختالدى. توختالغاندىن كېيىن نىكاھ قىلىشتىكى مەقسەت نېمە؟ بۇ ئەمدى. نىكاھ قىلىشتىكى مەقسەت نېمە؟ نىكاھ قىلىشتىكى مەقسەت ئاساسەن نېمە دەيدۇ بۇ يەردە؟ بالىنى تەلەپ قىلىش. سىز نېمە قىلىسىز بۇ يەردە؟ مەن ئۆيلىنىمەن، مەن بىر قىزنى ئالىمەن، توي قىلىمەن، مەن ئۆيلىنىمەن دېسىڭىز، بۇ يەردىكى مەقسىتىنىڭ ئۆزى نېمە بولسۇن؟ شۇنىڭدەك قىز بالىنىڭ ئۆزى مەن ئەرگە تېگىمەن دېگەن ۋاقتىڭىزدا سىزنىڭكى بىۋاسىتە مەقسىتىڭىز بالا بولسۇن. بالا ئىزدەش بولسۇن دەيدۇ. شەھۋەتنى ئادا قىلىش، كۆڭۈلنى خوش قىلىش دېگەنلىدەك ئۇ ئەمەس. ئۇ نېمە؟ ئىككىنچى ئەمدى. ئەسلىدە ئاللا تائالا ئەر ئايالنى يارىتىشتىكى ئاساس مەقسەت نېمە؟ چۈنكى يەر شارىنىڭ ئۆزىدە، يەر شارىدىن ئىبارەت بولغان پلانېتنىڭ ئۆزى ئىنسانلارغا مانا نېمە قىلىپ بەرگەندىكىن، بۇنى ياشايدىغان جاي قىلىپ بەرگەندىكىن، بۇنى قىيامەتكە داۋاملاشتۇرۇش كېرەك. قىيامەتكە داۋاملىشىش ئۈچۈن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر بالا ۋۇجۇدقا كەلسە بولىدۇ. ئەگەر بۇنداق بولمىسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بالا چىقمىسا، بالا تۇغۇلمىسا، ئۇندىكى يەر شارىدا ئىنسان قالمىسا، پۈتۈن نەرسە-كېرەكنىڭ ھەممىسى ئىنسان ئۈچۈن ياراتقان تۇرسا، ئاساس ياراتقان نەرسە ئىنسان بولغاندىكىن، ئىنسانغا مانا خىزمەت ئۈچۈن ياراتقان، ئۇ نەرسە يوق بولسا، ئىنساننىڭكى يەر شارىنى يارىتىشنىڭ ئەھمىيىتى يوق. ئۇنداق بولغاندىكىن قانداق قىلىش كېرەك بۇنىڭدا؟ توي قىلغان ۋاقتىدا ئۆزىدە مەقسەت ئاساسەن ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر پەرزەنتنى تەلەپ قىلىش. مېنىڭكى ئورنۇمغا نېمە بولىدىغان، ۋارىس بولىدىغان، مېنىڭكى نەسلىمنى داۋاملاشتۇرىدىغان، مېنىڭكى بۇ دۇنيا ۋە ئۇ دۇنيادا ماڭا مەنپەئەت قىلىدىغان بىر بالا بولسۇن دەپ مۇشۇنى مەقسەت قىلىش ئارقىلىق نېمە قىلىنىدۇ ئادەم؟ نىكاھچۇ قىلىدىغان گەپ. ھەم جىنسىي مۇناسىۋەت شۇنداقچۇ قىلىشچۇ كېرەك دەيدۇ ئەمدى. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى جابىر. بىر قېتىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر ئىدىم. ئەمدى بىر سەپەردە دەيدۇ ئەمدى. مانا سەپەر يوق. ئەمدى بىز شۇ سەپەردە قايتىۋىدۇق. مەن ئالدىردىم، مەن بىر تۆگىنىڭ ئۈستىدىكى ناھايىتى قاششاڭ. ئىتتىك ماڭمايدىغان دەيدۇ. خىتما. مۇشۇنداق قاتۇپ، قۇتۇپ دېگەن گەپ، يەنى ئىتتىك ماڭمايدىغان. قاششاڭ بىر تۆگىنىڭ ئۈستىدىچۇ ئىدىم. شۇنىڭ ئۈستىدە مەن نېمە قىلدىم؟ مەن ئالدىردىم. ئاي، قاششاڭلىق ئۇنىمىسۇن ئۇرۇپ ئىتتىك ماڭغۇزۇپ. شۇنىڭ بىلەن ماڭا يېتىشىۋالدى، بىر مېنىڭ ئارقامدىن بىر تۆگە مىنگەن بىر ئادەم يېتىشىۋالدى. ئۇقمايمەن دەيدۇ. شۇنداقلا قارىسام، قارىدىم مەن دەيدۇ. قارىسام، شۇنداقلا قارىسام، مەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ئىكەنمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىشىپتۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ما يۇئەججىلۇك. ما يۇئەججىلۇك. نېمە ئالدۇرىدۇ سېنى؟ نېمە ئالدىرايسەن؟ دەپتۇ. دېگەن دېدىم مەن، جەزمەن مەن، مانا ھەدىسۇ ئەھدىن بى ئۇرسى. مېنىڭكى زامانىم مېنى يېڭى ئىدى تويغا. يەنى توي قىلغانغا مەن يېڭى توي قىلغانتىم دەپتۇ. خىجىل بولماي. باشقا ئادەم بولسا نېمە كۆزىمگە تاپ تۇرىدىغان گەپ. مادام بۇ گەپ دەۋەركەن. يېڭى توي قىلغانتىم. بىر قانچە ۋاقىت بولدى، شۇڭا ئالدىراۋاتىمەن دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەبىكرەن تەزەۋۋەجتە ئەۋ ئەم سەيبەن. سەن قىز ئالدىڭمۇ ياكى چوكان ئالدىڭمۇ دەپتۇ. دېگەندىكى دېدىم مەن، بەلكى چوكان ئالدىم دەپتۇ. دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەھەللا جارىيەتەن، قىز ئالساڭ بولمامدۇ؟ سەن ئۇنىڭ بىلەن ئوينىشىسەن ۋە ئۇ سەن بىلەن ئوينىشىدۇ. يەنى نېمە ئۇ قىز بالا دېگەن ھېچقانداق بىر نەرسە كۆرمىگەندىن كېيىن سادا كېلىدۇ. سەن نېمە دېسەڭ ماقۇل دەپ، سېنىڭكى نېمە بولۇشى ماقۇل دەيدۇ، دەيدۇ. مۇنى ئالساڭ بولمامدۇ دېگەندىكى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دېدى جابىر. دېگەندىن كېيىن باشقا رىۋايەتتە، يا رەسۇلاللا، مېنىڭ ئاتام يەتتە دانە قىزنى قويۇپ قويدى، ئۇرۇشتا ۋاپات بولۇپ كەتتى. ۋاپات بولۇپ كەتسە بىللا. ئۇنى مېنى قارايدىغان، يەنە ئۇنىڭغا ئوخشاش بىر قىز بالىنى ئالىمەنمۇ؟ مەن ئۇنىڭدىن ئىشنى كۆرگەن بىر تەجرىبىلىك بىر ئايالنى ئالدىم، دەيدۇ ئەمدى. ۋاي، ئوبدان قىپسەن، دەيدۇ پەيغەمبەر. شۇنىڭ بىلەن دېدى جابىر، بىز مەدىنەگە كېلىۋىدۇق، بىز يەنە ماڭدۇق، بىز ئۆيگە كىرىمىز دەپ، ھەم ئۆيىمىزگە ماڭىلى دەپ شۇنداق قىلساق، دېدى پەيغەمبەر. ئەمھىلۇ، تەخىر قىلىڭلار، ئالدىرىماڭلار دەپتۇ. ھەتتاكى كىرىڭلار، كەچ كىرىڭ ئۆيگە. يەنى كەچقۇرۇندا كىرىڭلار. نېمىشقا؟ تا شۇكى، مېنى تارىۋاسۇن شەئسە. بېشى چۈگۈلۈپ كەتكەن ئايال. ۋە ئۇستۇر ئىشلەتسۇن. يەنى تازىلىقنى قىلىۋالسۇن. كىم؟ مۇغىبە. ئېرىنى يوقاتقان ئايال. يەنى ئېرى يوق بولۇپ بىر يەرگە كەتكەن ئايال ئۆزى نېمە قىلسۇن؟ يەنى ئۆزىنىڭكى شەخسىي تازىلىقىنى قىلىۋالسۇن. شۇ قىلىۋالسۇن، شۇڭا كەچتە كىرىڭلار، ھازىر ئۈسۈپلا كىرمەي كەتسە دەپتۇ. يەنى، ئەجدىم مەشەتە يەمشىت مەش دېگەن نېمە گەپ؟ تارىدى دېگەن گەپ. چاچ تارىغان مەش دەيدۇ. ئەمدى شەئىس دېگەنچۇ، مۇشۇ چاچنىڭكى، مۇشۇ يۈز كۆزى توپا، چاچنىڭ ئۆزى مۇشۇنداق چوگۇ قىلىپ كەتكەن شەئىس دەيدۇ. ئەمدى بۇ يەردە تەستەھىد دېگەن گەپ، ھەدىد دېگەنى تۈمى. يەنى ھەد دېگەن نېمە؟ بىس. يەنى نېمە قىلغاي؟ ئۇ ئايالنىڭ ئۆزى بىسنى ئىشلەتكەن. نېمە ئىشلىتىدۇ؟ ئۆزىنىڭ شەخسىي تازىلىقىنى ئالدى ئارقىنىڭكى بۇنى ئىشلىتىدۇ دېگەن گەپ. ئەل مۇغىبەتۇ دېگەن نېمە گەپ؟ يەنى ئېرى يوقاپ كەتكەن دېگەن گەپ. ئېرى يوق بولغان دېگەن گەپ بولىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، مانا مۇشۇ ئايالنىڭ ئۆزى، ئۆزى تاراپ، ئۆزى يۇيۇنۇپ، پاكىز بولۇپ، مانا ئالدى ئارقىدا تۈك بولغان بولسا ئۇنى ئېلىپ، مۇشۇنداق بولىدۇ، شۇ ۋاقىت ئۆزىدە سىلەر كەلگەننى ئوقۇپ، شۇ چاغدا كىرىڭلار. ئۇ چاغدا مۇنداقچۇ كىرمەڭلار. ئەگەر ئۇنداق كىرىپ قالسا، مۇشۇنداق بولۇپ قالسا، ئاندىن كۆڭلى بىخىل بولۇپ قالىدۇ، دەپتۇ. دېدى، بۇ ھېلىقى نېمە؟ شامى. ۋە ئېيتىپ بايان قىلىپ بەردى، ماڭا ئىشەنچلىك ئادەم شۇنىڭكى جەزمەن، مانا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى مۇشۇ ھەدىستە. مۇشۇ دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەن گەپ دەپتۇ. نېمە دەپتۇ؟ ئەل كەيسە، ئەل كەيسە يا جابىر دەپتۇ. يەنى نېمە دېگەن گەپ؟ بالىنى دېگەن گەپ. يەنى ئەل كەيسە، كەيسە دېگەن، ۋاي نېمىشقا ئالدىرايسەن؟ ۋاي توي قىلدىم دېگەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەپتۇ ئەمدى مۇشۇ ما رىۋايەتتە دەيدۇ. باشقا رىۋايىتى باركەن، سەن ئۇنداق بولسا سەن ئالدىغا شەھۋىتىڭنى ئادا قىلىش ئەمەس، سەن نېمىنى؟ كەيسىنى نېمە قىلغىن؟ تەلەپ قىلغىن. كەيس نېمە؟ بالا. يەنى ئەقىللىق بالا. كەيس دېگەن ئەقىل دېگەن گەپ بولىدۇ. ئەقىللىق بالا، ئەقىللىق بالىنى مانا مۇشۇنى مەقسەت قىل، سېنىڭ ما جىنسىي ئىشىڭدا، ما جىما ئىشىڭدا بۇنى مەقسەت قىل. شەھۋىتى بىلەن ئۇزۇنۇپ كەتتى، ۋاي مەن يۈگۈرىمەن دەپ يۈگۈرۈپ نېمە قىلماي. سەن بۇ ئىشنىڭ ئۆزىدە جىمانىڭ ئىشىدە نېمىنى مەقسەت قىل؟ بالا بولسۇن، پەرزەنتىم بولسۇن، ئوبدان ئەقىللىق بالا بولسۇن دەپ مۇشۇنى قىل، مۇشۇنى ئامالنى قىل. ئۇ قاۋۇ. مانا پەيغەمبەر دېگەندەك، مانا جىنسىي مۇناسىۋەت قىلىشنىڭ ئالدىدا بىسمىللا دەپ ئۇنى دېسۇن، ئۇنداق شەيتان كېلەلمەيدۇ دېگەندەك مۇشۇنداق نېمىلەر، ئادەب ئەخلاق بار. مۇ جىنسىي مۇناسىۋەت ئۆتكۈزۈشنىڭ ئالدىدا قىلىدىغان مۇشۇ ئىشنىچۇ قىلسۇن. مۇشۇ ئىشنى قىل. شۇ ۋاقىتتا ئاندىن كېيىن يۈگۈرۈپ بېرىپ ئۇنداق قىلساڭ، ئۇ چاغدا بىسمىللا دېمەيسەن، ئۇ چاغ بولمايدۇ. شۇڭا بالىنى ئاساس قىلغاندىن كېيىن ئۇنىڭ ئالدىدا ئاداب ئەخلاق بار، ئەمدى ئەقىللىق بالا تۇغۇلىدۇ، دەپ شۇنداقچۇ دېگەنتى. يەنە جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى: قاچانكى كىرسەڭ سەن كىرسەن، كىرمىگىنسەن سېنىڭ ئەھلىڭگىچۇ كەممە. سېنىڭ ئەھلىڭ ئۈستىگىچۇ كىرمە. يەنى سەن مەدىنەمگە كېچىسى كىرىپ قالساڭ، سېنىڭكى بار ئۆيۈڭگە كېچىسىچۇ كىرمە. ھەتتاكى نېمە قىلغاي؟ مانا ھەتتاكى چۈشۈگەي. مانا ئېرى يوقاپ كەتكەن ئايال ۋە تارىۋالسۇن ئۇ ئايال نېمىنى؟ چېچى، چۈشۈرۈلۈپ كەتكەن چېچىنى دەپتۇ. دېدى جابىر، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، فەئەلەيكە بىل كەيس، كەيس دەپتۇ. ئۆزۈڭگە لازىم تۇت نېمىنى؟ ئەقىللىق بالىنى، ئەقىللىق بالىنى دەپتۇ. كەيس دېگەن ئەقىل دېگەن گەپ. سەن ئۇنىڭدا، ۋاي، مەن نەپسىم قاندۇرىمەن، مۇشۇنداق بولۇپ كەتتى دېمەي، سېنىڭكى ئاساس مەقسىتىڭ نېمە بولسۇن؟ ئاللا مانا شۇنىڭدىن نېسىپ قىلغان بىر بالىنى شۇ مەقسەت قىل. مۇنداق بېرىپ قالسا ئەجەب ئەمەس، بالام بولسۇن دە، دەپتۇ. شۇڭا نىكاھنىڭكى بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى ئاساس نېمە؟ مەقسەت نەسىل قالدۇرۇش. ھازىرقى دۇنيادىكىدەك شەھۋەت ئەمەس. شەھۋەت بولغاندىكىن، مانا بۇ ئەر-ئايال ھازىر دۇنيادا، مانا غەرب ۋە دۇنياسىنىڭكى نېمىسىدە ھازىر ئەر-ئايال ئوتتۇرىسىدىكى ئىشنىڭ ئۆزى ئاساس شەھۋەت بولغاندىكىن، شۇ ئۇ يەردە ئىككىسىدىكى كۆڭۈل خوش قىلىش، كۆڭلى خوش بولۇشتىن ئىبارەت بولغاندىكىن، بالا تېپىش، پەرزەنت قالدۇرۇش بولمىغاندىكىن، ھازىر ئۇلارنىڭكى بالىلىرى نېمە قىلىپ كېتىپ بارىدۇ ھازىر؟ ئازلاپ كېتىپ بارىدۇ. مانا شۇنداق ياش ياش دەپ تۇغمايدۇ. نېمە ئۈچۈن تۇغمايدۇ؟ بولمىسا ئەر-ئايال تۇغماسلىق سەۋەب، شۇ بالىنى تۇغۇپ قويسا، ئۇ چاغدا كۆڭلىمىز خوش بولالمايدۇ. بىز بۇنىڭدا ئىككىمىز بىر يەرگە كېلىشكە مەقسەت، ئۆزىمىز نەپسىنى خوش قىلىش. بالا ئەمەس دەيدۇ. ئۇنىڭكى ئۇ مەقسىتى، بىرىنچى مەقسەتتە نېمە؟ نەپسىنى قاندۇرۇش، لەززەت ئېلىش بىر-بىرسىدىن. بىزنىڭ مەقسىتىمىزچۇ؟ بالا. ئۇنىڭغا ئەگىشىپ ئاندىن كېيىن نېمە ئۇ؟ مەيلى ئۇنىڭدىن پايدا ئالساق، ئۇ نېمە ئۇ؟ ئۇنىڭ ئەگىشىپ كەلسە ئىككىنچى قېتىمدىكى ئىش ئۇ. بۇ بىر بابتۇر. تەستەھىتۇل مۇغىبەتۇ ۋە تەمتەشىتۇ دەيدۇ. بۇ بىر بابتۇر. مانا ئۇستۇر ئىشلىتىدۇ. مانا مۇغىبە ئايال. يەنى ئېرى يوقاپ كەتكەن ئايال ۋە تارايدۇ ئايال. يەنى ئېرى نە كېتىپتۇ، سەپەر بىر يەرگە كەتكەن بولسا، ئايالما ۋاي كەتتى دەپ بىكار ئولتۇرماي، ئېرىنىڭكى كېلىدىغانلىقىنى ئۇقۇپ، مۇنداق قىلغان ۋاقىتتا قانداق قىلسۇن، ياسىنىپ، مۇشۇنداق، قانداق قىلسۇن، مۇشۇنداق بەدەنلىرىگە تۈكنى ئېلىپ، ئۇنىڭدىكى چاچلىرىنى تاراپ، چىرايلىق قىلىپ، ئېرىگىچۇ مۇشۇنداقچۇ تۇرسۇن دەيدۇ. بۇ ئىسلام دىنىدا خاتامۇ؟ ئىسلام دىنىمىزدا، مانا بۇ ئىنسانغا زەرەرمۇ بۇ گەپ؟ مۇشۇنداق قىلسۇن دەپتۇ. كىم قىلىدۇ بۇنى؟ بۇ ئىشنىڭ ئۆزىنى ئېرى ئۈچۈن قىلماي، ھازىرقى مەن تەتۈرگە ئايلىنىپ، سىرت ئۈچۈن قىلىۋاتىدۇ. شۇڭا قانداق بولىدۇ؟ ئاندىن كېيىن ئۆيدە پاراڭ چىقىدۇ. جابىر ئىبن ئابدۇللا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى جابىر، بېرىپتۇق بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن بىر ئۇرۇشتا بىر ئىدۇق. بىز ئەمدى قايتىدۇ دەپ، ئاشتاق تۇرۇۋىدۇق. بولدۇق بىز مەدىنەگە يېقىن بولۇۋىدۇق. مەن ئالدىردىم مەن، مەن ئۈچۈن بولغان بىر تۆگىگە قاشاڭ ئىدى. خىتمات، يەنى ئاستا ماڭىدىغان تۆگە دېدىم. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ماڭا يېتىشىۋالدى. بىر ئارقامدىن ماڭا بىر تۆگە مىنگەن ئادەم يېتىشىۋالدى. شۇنداق فەنەخەسە بەئىرى بىئەنزەتىن كانەت مەئەھۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم نېمە قىلدى؟ دەشكۈرلىدى. مۇنداق، مېنىڭكى تۆگەمنى نېمە بىلەن؟ بىر نەيزە بىلەن. نەيزە ئارقامدىن كېلىپ، ھېلىقى ئادەم نەيزە نېمە قىپتۇ؟ دەشكۈرلەپتۇ. دەشكۈرلەپكى، ئۆزى بىلەن بولغان نەرسە مۇنداق دەشكۈرلەپتۇ. ماڭغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۆرۈلۈپ ماڭدى دەيدۇ بۇ تۆگەم، مېنىڭ تۆگەم. مەن بىر نېمەسىنىڭكى ئەڭ گۈزەلگە ئوخشاشكەن، سەن كۆرگۈچى ئىدىڭ، سەن تۆگە دېگەن. تۆگىنىڭ ئىچىدە كۆرگەن، ماڭغان ئەڭ گۈزەل چىرىنى شۇنداق مېڭىپ كەتتى دەيدۇ. چىرايلىق. مېڭىپ كەتتى. شۇنداقلا قارىدىم دەيدۇ. قارىسام، شۇنداق قارىسام، مەن پەيغەمبەر بىللە دەيدۇ. پەيغەمبەر بىللە بولغان دېدىم مەن، يا رەسۇلاللا، جەزمەن مەن، مېنىڭكى توي قىلغان ۋاقتىم يېڭىلا توي قىلغانتىم مەن. شۇڭا ئالدىراپ ئۆيگە ماڭغانتىم دەپتۇ. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، سەن توي قىلدىڭمۇ دەپتۇ. ھەم جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ بۇ زاتنىڭكى ئۆزىمۇ ئەمدى قانداق بولدى، توي پەيغەمبەر قىلىشى باركەن. ئەمدى ئاشۇنداق قىلىدىغان ئوخشايدۇ ئادەتتە ئەمدى. ئەمدى مېھمان قىلىپ، ھوي دەپ قىلىدىغان بىر ئىشمۇ ئانچە يوقكەن ئۇ چاغنىڭ ئۆزىدە. قارىغان يا كەمبەغەللىكتىمۇ، مۇشۇنداق. شۇنىڭ بىلەن، توي قىلدىڭمۇ دېگەندىكى دېدى، مەن توي قىلدىم دېگەندىكى دېدى پەيغەمبەر. ئەبىكرەن ئەم سەييىبەن. يا قىز ئالدىڭمۇ ياكى چوكان ئالدىڭمۇ دېگەندىكى دېدىم مەن. دېدىم مەن، بەلكى چوكان ئالدىم دېسەم، دېدى پەيغەمبەر. قىز بالا ئالساڭ بولمامدۇ؟ مانا ئوينايسەن ئۇ قىز بالا بىلەن، ۋە ئوينايدۇ ئۇ قىز بالا سەن بىلەن. ساپ دەيدۇ قىز بالا. ھەممىسى نېمە ئۇ يېڭى. دېدى. دېگەندىكى دېدى، دېدىم. دېدى پەيغەمبەر، جابىر. ئەمدى بىز مەدىنەگە كېلىۋىدۇق. مانا بىز ئەمدى ئۆيىمىزگە كىرىلى دەپ تۇرۇۋىدۇق. دېدى پەيغەمبەر. ئەمھىلۇ. تەخىر قىلىڭلار، ئالدىرىماڭلار، ھەتتاكى كەچ كېلىڭلار، يەنى كەچقۇرۇن كېلىڭلار. لىكەي تەمشىتە. مەن لازىمكى، مانا تارىۋالسۇن. مانا چېچى چۇگۇرۇپ كەتكەن ئايال ۋە ئىچكى تازىلىقنى قىلىۋالسۇن، ئېرى يوقاپ كەتكەن ئايال، ئېرى يوق بولغان ئايال. مانا كېپتۇ دەپ كۈندۈز كەچ ئاڭلىسا، سىز كەچتە كىرسەڭلار، ئاندىن قانداق بولىدۇ؟ ۋاي ئېرىم كېپتۇ دەپ ئۆزى ئاندىن كېيىن شەخسىي تازىلىقىنى قىلىپ، چىرايلىق ياسىنىپچۇ تۇرىدۇ. سېنىڭ ئوبدان بولىدۇ، دەپتۇ. يەنى مۇشۇنداق ئېرى ئۇ يەر بۇ يەر كېتىپ، مۇشۇنداق يىراقراق بولۇپ كەتكەن ئايالنىڭ ئۆزى داۋاملىق ئېرىنىڭ كېلىدىغان ۋاقتىنىڭ ئۆزىدە مۇشۇنداق قارشى ئېلىسۇن. مانا ئىسلام دىنىمىز بۇنى ئوتتۇرىغا قويىدۇ. ئېرىڭىز ئۆيگە كەلگەن ۋاقتىڭىزدا ئۇنداق سەت ھالىتى ئۇنداق بولماڭ. ئۇنداق پۇراپ تۇرىدىغان كىيىم-كېچەك، جۇل-جۇل، ئىش كىيىم ۋار، شۇنداق سەت، ئۇنداق كىيىملەر تۇرماي، قانداق قىلىڭ؟ مۇشۇنداق يۈز يۇيۇنۇپ، پاكىز تارىنىپ، مۇشۇنداق تۈك-پۈكنى ئېلىپ، ئېرىڭىزنى شۇنداق كۈتۈۋېلىڭ دەيدۇ. بۇ ئىشنى مانا قالغان يات مىللەت قىلىپ قالسا، مانا كاپىرلار قىلىپ قالسا، ھەيران قالىمىز. مۇشۇنداقنى بىزنىڭ ئايالىمىز قىلمايدۇ. سېنىڭ ئايالىڭ نېمىشقا قىلمايدۇ؟ سەن ئۆگەتتىڭ. ئۆزى قىلمايدۇ-دە ئەمدى شۇ. بۇ بىر بابتۇر. ۋەلا يۇبدىنە زىنەتەھۇننە ئىللا لىبۇئۇلەتىھىننە دېگەن ئاللا تائالانىڭكى مانا سۆزىنىڭكى بابىدۇر. لەم يەزھەرۇ ئەلا ئەۋراتىن نىسا دېگەن نېمىگىچىلىك، ئايەتكىچىلىك بولغان ئاللانىڭكى سۆزىنىڭكى بابىدۇر بۇ، دېدى. ئەمدى بۇ ئايەتتە ئايال كىشىنىڭكى ئۆرەت جايلىرى نە؟ كىم كىمگە قايا؟ كىم كىمگە ئاچسا بولىدۇ؟ مانا مۇشۇنىڭ ئۈستىگە نېمە ئۇ؟ بۇنىڭ ئۈستىدىكىچۇ باب بۇ. يەنى ئاللا تائالا بۇنى دەيدۇ، ئاشكارا قىلمايدۇ بۇ ئاياللار ئۆزىنىڭكى زىننەت جايلىرىنى. زىننەت جاي دېگەن نېمە؟ چىرايلىق كۆرۈنىدىغان جاي. چىرايلىق كۆرۈنىدىغان جاي نېمە؟ بۇنىڭدا ئۆلىمالىرىمىزنىڭكى ئوتتۇرىسىدا ئىختىلاپ بار. ئىختىلاپ بار. ئۇ ئىختىلاپ قاۋۇ، بەزەنلىرى دەيدۇ، يۈز دەيدۇ، بەزەنلىرى بىلەكلىرى دەيدۇ، بەزەنلىرى بىر نەرسە دەيدۇ. بۇ. ئەمدى بۇ نەرسىلەرنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى زىننەت جايى بولغان ۋە چىرايلىق كۆرۈنىدىغان يەرنىڭ ئۆزىنى ئاشكارا قىلمىسۇن، پەقەت ئۆزىنىڭكى ئەرلىرىگە. مانا ئايەتتە دېگىنىمىزدەك. ئەر بىلەن ئەر-ئايال ئوتتۇرىسىدا ھېچقانداق ئۆرەت جايلىرى يوق. بىرىنىڭ گۈزەل جايىنى قايەرنى كۆرسىچۇ مەيلى. يەنە ئاشكارا قىلمىسۇن كىمگە؟ مەگەر ئۆزىنىڭكى ئاتىلىرىغا. ئىللا لىبۇئۇلەتىھىننە ئەۋ ئابائىھىننە. يا ئۆزىنىڭكى ئاتىلىرىغا، يا ئۆزىنىڭ ئوغۇللىرىغا، يا ئۆزىنىڭكى قېرىنداشلىرىغا، يا ئۆزىنىڭكى ھامما ئاكىلىرىغا، تا ئاكىلىرىغا مۇشۇنداق نېمە قىلسا بولىدۇ؟ ئاشكارىچۇ قىلسىچۇ بولىدۇ. شۇنىڭدەك ئاندىن كېيىن نېمە، بالاغەت يەتمىگەن مۇشۇنداق كىشىلەر بولغان بولسا، ئۇ ئاياللارنىڭ ئۆرەتكە قارىمايدۇ. ئۇ چاغدا بۇ ئاياللارنىڭ ئۆزى ئۆرەت جايلىرىنىڭكى ئۆزىنىڭ ئاشۇنداق ئاشكارا، مەسىلەن، يۈزى ئوچۇق يا چاچ ئۇ يا بۇ يا ئوچۇق قېلىپ قالسا نېمە بولىدۇ؟ ئۇ چاغدا بولىدۇ دېگەن نېمە؟ ئايەت. مانا بۇ ئۆرەت جايىچۇ مۇشۇ ئەمدى. بۇ ئايەتتە ئاللا تائالا مانا بىر قانچە ئەرلەرنىڭ گېپىنى قىلدى. بۇ ئەرلەرنىڭ ئۆزى شۇ ئايالغا ئۆرەت ئەمەس. زىننەتلىرى يەرلىرىنى ئاچسىچۇ بولىدۇ. باشقا ئەرلەرنىڭ قېشىغا نېمە قىلغان؟ ياپقان دېگەن نېمە مەزمۇندىكى ئايەت. ئەبى ھازىمدىن رىۋايەت قىلدى، دېدى ئەبى ھازىم. ئىختىلاپ قىلىشىپ قالدى ئىنسانلار، قايسى ئىختىلاپ قىلىشىپ قالدى ئىنسانلار، قايسى نەرسە بىلەن مەن داۋالاندى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى ئۇھۇد كۈنىدە. ئۇھۇد كۈنىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە بىلەن داۋالاندى؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇھۇد كۈنىدە ئۆزىدە ئەنە چىش چۈشۈپ، قاناپ ئاشتاق چوق قىلىپ كەتكەن، يېغىرىلىپ بولۇپ كەتكەن. شۇ ۋاقىتتا نېمە داۋالاندى ئىختىلاپ قىلىشىپ كەپتۇ. ئىختىلاپ قىلىشىپ قالغان سورىدىلار ئۇلار سەئد، سەئد سائىدى رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن سوراپتۇ. ۋە بىر تېم، مانا بۇ سەئد بىر كىشىنىڭ ئاخىرىدىكى قېلىپ قالغان ئىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرىدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەسھابلىرى ئەڭ ئاخىرى قېلىپ قالغان كىشىلەر قاتارىدا ئىكەن. مەدىنەمدە. دېدى سەئد، قېلىپ قالمىدى ئادەملەر ئىچىدە ھېچقانداق بىر كىشىگە بىلگۈچىرەك بۇنى مەندىن. مەندىن بىلگۈچىرەك بىر كىشى ھازىر قېلىپ قالغىلى يوق. باشقا ئادەمچە يوق. مەنلا قېلىپ قالدىم. دەپ، مانا دېدى سەئد. بىرتى پاتىمە ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يۇيتتى قاننى پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈزىدىن. يۈزىدىن نېمە قىلدى؟ يۇيتتى. ۋە ئەلى بولسا سۇنى ئېلىپ كەلدى. ئۆزىنىڭكى نېمىسىدە تۈمى، دوپپىسىنىڭكى ئۈستىگىچۇ سۇنىچۇ ئېلىپچۇ كەلدى. يەنى بېشىغا كىيىدىغان تۇرس دەيدۇ، قالقان. ئاشۇ سۇنى ئېلىپچۇ، مۇشۇ ئېلىپچۇ كەلدى. شۇنىڭ بىلەن تۇتۇلىتى نېمىنى؟ بىر بورىنى. بورىنى تۇتۇپ ئېلىپ كېلىنتى، ئۇنىڭدىكى بورىنىچۇ كۆيدۈرۈلدى. كۆيدۈرۈپ، ئۇنىڭدىن كېيىن مانا ھۇشيە بىھى جۇرھۇ. شۇنىڭ بىلەن ئۇ، شۇ بورىنىڭ ئۆزىنى ھەشى قىلىنتى. يەنى ھەشى دېگەن گەپ ئىچىگىچۇ مۇنداق، سېپىپ، مۇشتاق قىلىنتى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ نېمىسى؟ جاراھىتىنى. جاراھەتنىڭ ئۆزىنى ئاشۇ يەرگە قويۇپ، سېپىپ ئىچىنىڭ ئۆزىگە، ئاشۇ بورىنىڭكى كۈلىنىڭ ئۆزىنىچۇ مۇشتاقچۇ قىلىتتى. داۋالىغان ئىشچۇ مۇشتاقچۇ بولغان دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە، بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بۇ يەر، بۇ ئايەتنىڭ ئۆزىدە بۇنى كەلتۈرۈشى، مانا پاتىمە رەزىياللاھۇ تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى. پەيغەمبەر ئەلەيھىسسالام قىزى بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئۇ يېرى بۇ يېرىنى تۇتۇپ ئاشتاقچۇ قىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ پاتىمىنىڭ قولىچۇ، مانا قولىدا تۇتىدۇ، ئۇنىڭدىن كېيىن ئۇ يەر بۇ يېرىنى تۇتۇپ، تۇتقاندىن كېيىن، يەنى دېمەك، ئايەتكە ئاساسەن، مانا ئۆزىنىڭكى ئاتىلىرىنىڭكى زىننەت جايلىرىنى ئاستىچۇ بولدى دېگەندىكىن، پاتىمە رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ قولىنى تۇتۇپ، مانا كۆرۈپ، مۇشتاق قىلدى، بۇ نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن. يەنى قىزى بىلەن ئاتىنىڭكى ئوتتۇرىسىدا. قىزىنىڭكى بىلەن ئاتىنىڭ ئوتتۇرىسىدا بولغاندىكىن، ئۇنىڭكى ئاكا-ئىنىسى، تاغىلىرى، مانا بۇنىڭكى ئوتتۇرىسىدا زىننەت جايلىرى بولغان بولسا، باشقا يەردە تاپقان جاي بولسا، ئۇنى ئاشكارا قىلىپ قىلسا نېمە ئىكەن، ئۇ دۇرۇسكەن، دەيدۇ ئەمدى. مانا بۇ بىر بابتۇر. والذين لم يبلغوا الحلم. ۋە بۇ ئاندا بىر كىشىلەرنىڭ، ئاندا بىر، ۋە ئاندا بىر كىشىكى يەتمىدىلەر ئۇلار ھۇلۇمغا. يەنى بالاغەت يەتمىگەن كىشىلەر بولغان بولسا، ئۇنى قانداق قىلىدۇ دېسە، مانا ئۇلارنىڭكى ئۆزىمۇ، مانا ئۇ ئاياللارنىڭ ئۆرەتلىكى ئۈچۈن نېمە قىلمايدۇ؟ قارىمايدۇ. يەنى ئۆرەت قارايدىغان ئۇنداق بىر ئۆرەت بولسا مۇنداق بولىدىكەن، ئانداق بولىدىكەن دەپ ئۇنى دىققەت قىلىدىغان بىر نەرسە ئەمەس. ئۇنداق بولغان بولسا ئۇلارغىمۇ سەن نېمە قىلساڭ بولىدۇ؟ مانا شۇ زىننەت جايىنى ئاچساڭچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئايال كىشىنىڭ ئۆزى، ئوغۇل بالىنىڭ ئۆزى بالاغەت يەتكۈچىلىك بولغان ئارىلىقتا ئۇ يەرگە ئايال كىشىنىڭ كىرىشىگە كىرسە بولىدۇ. چۈنكى بالاغەت يېتىشتىكى ئالدىدا بۇ ئوغۇل بالىلارنىڭ ئۆزى ئايال كىشىنىڭكى ئايرى ئانداقكەن، مايرى مانداقكەن دەپ ئۇ يەر بۇ يەرگە دىققەتچۇ قىلمايدۇ. نېمە قىلمايدۇ؟ دىققەت قىلمايدۇ. ئەمما بالاغەت يەتتى دېگەن گەپ نېمە دېگەن گەپ؟ بالاغەت يەتتى دېگەن گەپ ئۇ ئوغۇل بالىنىڭ رەسمىي ئەركەكلىك ھالىتىگە ئۆتتى دېگەن گەپ. ئۇنىڭدىن كېيىن رەسمىي شۇ چاغنىڭ ئۆزىدە باشلاپ، ئاندىن كېيىن شۇ ئاياللارنىڭ ئۇ يەر بۇ يەرگە دىققەت قىلىدىغان، مۇشۇنداق بولۇپ قالىدۇ، بۇ يەرگە كەلگۈسى كەلگەن بولۇپ قالىدۇ دېگەن گەپ. ئۇ چاغدا شۇ بولمايدۇ يەنى. ئابدۇراھمان ئابىستىن رىۋايەت قىلىنىدۇ. دەيدۇ بۇ ئادەم، ئاڭلىدىم مەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن، سورىدى ئىبن ئابباستىن بىر ئادەم. سەن شاھىت بولغانمىدىڭ سەن؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە بايرام نامىزىغا، بايرام نامىزىغا شاھىت بولدۇڭمۇ؟ يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىللە بايرام نامىزىنى ئوقۇپ باقتىڭمۇ؟ دەپتۇ. ياكى قۇربان نامىزىنى ياكى نېمىنى، مانا رامزان بايرىمىغا سەن بىللە شاھىت بولۇپ ئوقۇپ باقتىڭمۇ؟ دەپتۇ. دېگەندىكىن دېدى ئىبن ئابباس، نەئەم. مەن نېمە قىلدىم؟ مەن ئۇنىڭ ئۈچۈن قاتناشتىم. بىللە ئۈچۈن قاتناشتىم. ولولا مكاني منه ما شهدته دەپتۇ. ئەگەر مېنىڭكى ئورنۇم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدا بولغان ئورنۇم بولمىغان بولسا ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام بولغان ئورنى نېمە؟ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمە؟ نەۋرە تۇغقان. ئۇنداق بولغان ئابدۇللا ئىبن ئابباس. ئابباس ئىبن ئابدۇلمۇتتەلىپ. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نەۋرە تۇغقان. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئورنىدا، مېنىڭ ئورنۇم پەيغەمبەر ئەلەيھىسسالامدا بولمىغان بولسا ئىدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مەن تۇغقان، ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا بەك نېمە ئەخلاق ياخشى، بىللە مۇشتاق نېمە قىلىمىز. ئۇنداق بولغاندىكىن مۇشتاق بىر ئىش بولمىغان بولسا ئىدى. مەن بۇ بايرام نامىزىغا نېمە قىلمايتتىم مەن؟ شاھىت بولمايتتىم. نېمىشقا؟ مېنىڭ كىچىكلىكىمدىن يەنى. كىچىكتىم ئۇ چاغدا. قاتناشمىسام بولاتتى. مەن ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنى تۇغقىنى بولغانلىقى ئۈچۈن ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر نەرسە ئۆگىنىمەن دېگەنلىكىم ئۈچۈن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلسا كىچىك ۋاقىتتىن تارتىپ ئىلىمگە ئاشىق بولغاندىكىن، مەن بىللە بايرام نامىزىغا نېمە قىلغان، قاتناشقان دەيدۇ. دېدى ئابدۇللا، چىقتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. شۇنىڭ بىلەن، ئۆيدىن، بايرام نامىزى ئوقۇيمىز دەپ چىقتى. ئۇ چىققاندىن كېيىن ئوقۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بايرام نامىزى ئوقۇدى، ئاندىن خۇتبە ئوقۇدى. خۇتبە ئۇندىن كېيىن ئوقۇپتۇ. ۋە زىكىر قىلمىدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئەزاننى ۋە يەنە نېمىنى؟ ئىقامەتنى. يەنى ناماز ئوقۇغان ۋاقتى بايرام نامىزىنى ھەم ئەزانمۇ ئوقۇمىدى، ھەم تەكبىرمۇ ئوقۇمىدى. ئاندىن كېيىن ئوقۇپ مۇشۇنداق قىلىپ بولغاندىن كېيىن، ئۇندىن كېيىن ئاياللار تەبلىغ، ئەرلەر تەبلىغ قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاياللارغا. شۇڭا ئاياللارغا پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋەز ئېيتتى ۋە ئۇلارنى ئەسلەتتى ۋە ئۇلارنى سەدىقە بېرىشكە شۇ بۇيرۇدى. بۇيرۇغاندىن كېيىن كۆردۈم مەن بۇ ئاياللارنى، مېنى پەس قىلىدۇ ئۇلار ئۆزىنىڭ قۇلاقلىرىغا، مېنى ئۆزىنىڭ قۇلاقلىرىغا ۋە ئۆزىنىڭكى زىبۇ زىننەتلىرىگە نېمە قىلىدۇ؟ ئۆزىچە پەس قىلىدۇ. مېنى پەيغەمبەر مۇشۇ گەپنى قىلغاندىن كېيىن ئۆزى ئاياللارنى ئۆزى، ئۆزىنىڭكى نېمىلىرىگە، قۇلاقلىرىغا مايىل قىلىدۇ قوللىرىنى. ۋە ئۆزىنىڭ زىننەتى قولىنى مايىل قىلىپ ھەممىسى قۇلاقتىكى ۋە ئۇ يەر بۇ يەردىكى ئالتۇننى ئالىدۇ. مېنى بەردىلەر، ئۇلار ھالىتىگە بەردىلەر، ئۇ ئاياللار بىلالغىچە بەردى. دەيدۇ. يەنى پەيغەمبەر مۇشۇنداق دېگەندىن كېيىن ئاياللار قوپۇپ، ۋاي، يېنىمىز بىر نەرسە يوق دېمەي، ئۆزىنىڭكى شەخسىي مۈلكى بولغاندىكى قۇلاقلىرىغا، بويۇنلىرىغا ئۇ يەر بەك ئاسقان ئالتۇن كۈمۈشنى بېرىپتىكەن. مۇشۇنداقچۇ بەرگەنتى دەيدۇ. ئاندىن كېيىن كۆتۈرۈلۈپ كەتتى. ئۇ كۆتەردى ئۇ. ثم ارتفع هو وبلال إلى بيته. ئاندىن كېيىن مانا كۆتۈرۈلدى. ئۇ نەرسە ۋە بىلال پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆيىگە نېمە قىلدى؟ كۆتۈرۈلدى. شۇ ئالتۇن كۈمۈشنى ئېلىپ، ئاشۇ ئۈچۈن ئېلىپ كەتتى. دەيدۇ ئەمدى. يەنە دېمەك، ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ نېمە ئىكەن؟ يەنى بالاغەت يەتمىگەن ۋاقتىدا شۇ بايرام نامىزىغا قوشۇلۇپتىكەن. قوشۇلغاندىن كېيىن شۇ ۋاقتىدا بۇ نامازغا شۇ شاھىت تۇرۇپتىكەن. شاھىت بولغاندىن كېيىن ئاياللار نېمە قىپتۇ ئەيەردە؟ كۆرۈپتۇ. ئايالنى كۆرگەندىن كېيىن مانا ئۆزىنىڭكى نېمىسىگە، ئۆزىنىڭكى جۈڭگۈللىرىگە، قۇلاقلىرىغا سالغان ئالتۇن كۈمۈشكە مۇنداق مايىل بولدى دېگەندىن كېيىن ئۇ يەرنى كۆرۈپتۇ. يەنى دېمەك، بالاغەت يەتمىگەن بالىلارنىڭ ئۆزى ئاشۇنداق ئاياللارنىڭكى مۇشۇنداق، زىننەت جايلىرىنىڭ ئۆزىنى كۆرسە نېمە ئىكەن؟ بۇ دۇرۇس ئىكەن دەيدۇ. بۇ بىر ئادەمنىڭكى ئۆزىنىڭ ساھىبىغا ھەل ئەغرەستۇمۇل لەيلەتە دېگەن سۆزنىڭكى بابىدۇر. يەنى نېمە دېگەن گەپ؟ ئايا سىلەر ئىراس قىلدىڭلارمۇ بۈگۈن كېچە؟ يەنى جىما قىلدىڭلارمۇ؟ دېگەن ئۈستىدە. بۇ يەردە ئەمدى ئەرەسە، يورۇسى، ئەررەسە، يۇئەررىسى دەيدۇ، ئەسلى كېچىنىڭ ئېخىرىدا ئاخىرى چۈشۈش. ئاخىرى چۈشتى دېگەن مەنىنى بىلدۈرىدۇ. لېكىن ما يەردىكى مەنىنىڭ ئۆزى كېچىنىڭكى ئاخىرى چۈشتى دېگەن گەپ كۆپ ۋاقىتتا كېچە نېمە ئىش بولىدۇ؟ جىما. جىما بولغاندىكىن ئەر-ئايال بولۇپ قالغان بولسا، بۇ ئىش بولىدۇ. شۇ ئېتىبار بىلەن شۇ جىمانىڭ ئۆزىنى كېچىدە قىلغان ئىشنىڭ ئۆزىنى ئەرەسە، يورۇسى، ئىراس دەيدىغان ئىشچۇ بار. يەنى مۇنداق شۇ ئىش بار. يەنى بىر ئادەمگە مەن مۇشۇنداق، ۋاي، ئەر-ئايال مۇشۇنداق جىما قىپتۇ دەپ مۇشۇنداق دېسە بولامدۇ، بولمامدۇ؟ يا شۇ ئىش بولدى دەپ دېسە بولامدۇ، بولمامدۇ؟ بۇ بىر. ئىككىنچىسى، ئەرنىڭكى ئۆزىنىڭ قىزىنى تەنە قىلىشنىڭكى بابىدۇر، نېمىسىگە؟ بېقىنىغا. قانداق قىلغان ۋاقتىدا؟ تەنقىدلىگەن ۋاقىتتا. تەنقىدلىگەن ۋاقتىدا ئۆزىنىڭكى قىزى بېقىنىغا تەنە قىلىپ، سانچىپ قولىنى بىر نەرسە كېرەكنى، مانا مۇشۇنداق قىلسا بولامدۇ، بولمامدۇ؟ تەربىيە ئۈچۈن. مۇشۇنىڭ ئۈستىگە نېمە؟ باب دەيدۇ ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئائىشە، تەنقىدلىدى مېنى ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ مېنى تەنقىدلىدى. ۋە باشلىدى بۇ ئەبۇ بەكرى ھالىتىدىكى سانچىيدۇ ماڭا، مېنى ئۆزىنىڭ قولى بىلەن مېنىڭكى نېمىگە، بېقىنىمغا. بېقىنىم سانچىپ باشلاپچۇ قىلىدۇ. بۇ قايسى ۋاقىت ئۆزىدە بولغان؟ مانا بەنى مۇستەلىق دېگەن ئۇرۇشنىڭ ئۆزىدە بولغان ۋاقىت ئۆزىدە شۇ بىلەن ئايەت گۇلاپ چۈشۈپ قالىدۇ. گۇلاپ چۈشۈپ قالغاندىن كېيىن ئۇلارنىڭ ئۆزى شۇنى تاپىمىز دەپ ئايەت تۇرۇپ قالىدۇ. تۇرۇپ قالغاندىن كېيىن، ھە، شۇ ۋاقىت شۇ مەسىلىغۇ ئەمدى. تۇرۇپ قالغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ناماز ئوقۇدى، سۇ يوق. ئۇنداق بولغاندا قالغانلار ئەبۇ بەكرى دەيدۇ. بۇ نېمە قىلىق ئايشە مۇشۇنداق قىلىپ قويدى دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئايشەنىڭ قېشىغا كىرىپ، بەك بىر نېمە قىلغان سەن خەقنى توسۇپ، مۇشۇنى قىلىۋەپسەن دەپ ئاشۇنداق دەيدۇ. شۇ ۋاقىت ۋەقە شۇ. شۇ بولغان ۋاقىت شۇ. مانا توسمىدى مېنى ھەرىكەت قىلىشتىن پەقەت پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى بولغانلىقىچۇ توسۇپ قالدى. ئاي، بېقىنىم ئاشتاق، مۇشتاق قىسمى مەن جىممىدە تۇردۇم دەيدۇ. ئەگەر پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىڭكى قۇچىقىمدا، مەن يوتامدا بولمىغان بولسا، مەن مىدىراپ كېتىتتىم. دېدى. ۋاھالەنكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بېشى مېنىڭكى يوتامنىڭ ئۈستىدە ئىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئويغىنىپ كەتمىسۇن دەپ ئاشتاق قىلىپ تۇرسىمۇ، مەن ئاشتاق نېمە قىلمىدىم، ئويغانمىدىم، مەن مىدىرمىدىم دەپ مۇشتاقچۇ دەيدۇ، دەيدۇ ئەمدى. يەنى بۇ ھەدىسنىڭ ئۆزى، ئۆزىنىڭ ساھىبىگە ھەل ئەرەستۇم لەيلەتە دەپ ماڭا گەپ قىپتۇ. بۇ يەردە پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن ئائىشەنىڭ ئۆزى شۇ ۋاقىت سەپەردە كېچىدە ئاغرىپ چۈشكەن گەپ. بامدات نامىزى بولغان گەپ. شۇ ئېتىبار بىلەن ما ھەدىسنى بۇ يەردە كەلتۈرگەن گەپ. يەنى شۇنداق قىلسا نېمە ئىكەن ئۇ؟ بولىدۇ دېگەنچۇ گەپ بولىدىكەن. ئەمدى شۇنىڭ بىلەن ھازىر كىتابۇن نىكاھ دېگەن بۇ كىتاب نېمە قىلدى ھازىر؟ تۈگىدى. 228 ھەدىس. شۇنىڭ بىلەن بۇ كىتاب نىكاھتىن ھازىر كەلگۈچە بولغان ھەدىسنىڭ ئۆزى 228 ھەدىس بوپتۇ. بۇنىڭدا بولغان مۇئەللەق ۋە مۇتابىئات مانا، 45 ھەدىسكەن. قالغىنى ھەممىسى مەۋسۇل، يەنى مۇتتەسىل، راۋىيلار رىۋايەت قىلغان ھەدىسكەن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.